أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يقول إذا سمع المنادي. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، دەيدۇ، بىر ئادەم، قاچانكى ئاڭلىسا ئۇ ئادەم نىدا قىلغۇچىنى، يەنى نىدا قىلغان، يەنى ئەزان توۋلىغان مۇئەززىننى مانا ئاڭلىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى كىتابۇل ئازان دېگەن بابنى، كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى ئالدىنقى دەرسىمىز بىر دەرس تۈگىدى. يەنى ئەزان قاچانلىق، قانداق چاغدا يولغا قويۇلغان، ئۇنىڭكى جەريانى قانداق؟ يەنى ئەزان ئوقۇسا، مۇئەززىنگە بېرىلگەن ساۋاب قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئەزاننىڭكى يەنە باشقا پەزىلىتى يەنە قانداق بولىدۇ دېگەنلىرىنىڭ ئۈستىدە. ھازىر ئەمدى ئەزاننى ئاڭلىغان ئادەم نېمە دەيدۇ؟ ئەمدى نېمە دەيدۇ دەپ ئىمام بۇخارىينىڭكى ما گەپنى دېيىشنىڭكى ئۆزىدە، ئەزاننى ئاڭلىغان ئادەمنىڭكى ئۆزى نېمىنى دېيىش توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا بىر ھەر خىل نېمە بار، رىۋايەتچۇ بار. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىزنىڭكى بۇ تەرەپتىن ئاندىن كېيىن ئوخشىمىغان نېمىلىرى بار، سۆزلىرى بار. مانا مۇشۇ سۆزلىرىگە ئاساسەن، شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە مۇبھەم گەپ قىلىپ، نېمە دەيدۇ؟ يەنى ئاڭلىغان ئادەم نېمە دەيدۇ؟ يەنى ئاڭلىغان ئادەم تۆۋەنكى ھەدىس ۋە باشقا ھەدىسكە قاراپ باقسۇن. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسلاردىن قايسى ئادەم مۇۋاپىق بولسا، شۇنىچۇ قىلسۇن. بەزەنلىرى شۇ ئاللاھۇ ئەكبەر دەپ مۇئەززىن نېمە دېگەن بولسا، تۈگىگەن قەدەر ئەينەن دېيىش كېرەك دەيدۇ. يەنە بەزەنلىرى ھەييە ئەلەسسالا، ھەييە ئەلەل پەلاھ دېگەن ۋاقىت مانى دېسۇن دەيدۇ. دېگەنلىدەك ئاشۇنداق نېمە بار، رىۋايەت بار. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق دېسۇن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنى ئۆزى تاللاپ، مانا قانى ئوقۇسىچۇ بولىدۇ. ئۇمۇ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. چۈنكى ئەزان ئوقۇغاندىن كېيىن مۇئەززىننىڭكى ئەزىنى نەگە يەتكەن بولسا، شۇنىڭكى پۈتۈن جانلىق، جانسىز نەرسىنىڭكى ئۆزى قىيامەتتە، مەن مۇشۇ مۇئەززىن، مەن مۇشۇنداق دەپ ئەزان ئوقۇغانتى، مەن بۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەن دەپ نېمە قىلىدىغان گەپ، گۇۋاھلىقچۇ بېرىدىغان گەپ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا زىكىر تەسبىھنىڭكى ئەڭ يۇقىرىسىچۇ بۇ ئەزان بولىدۇ. ئۇنىڭغا قارىتا ھەم ئەزاننىڭكى ئىچىدىكى مەزمۇن ھەم ئۇ ئىجابەت قىلىشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. يەنى بىر ئادەم بىر يەردە ۋارقىراۋاتسا، ئۇنى شۇ كۈتۈپ تۇرماي، ئۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك. ئۇنىڭكى مەزمۇنى نېمە، مەنىسى نېمە؟ شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن بۇنى شۇ ئادەم توۋلاۋاتقان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇنىڭ جاۋابچۇ بېرىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئەزاننىڭكى، يەنى ئۇ ئادەم ئاڭلىغان بولسا شۇ مۇئەززىننىڭكى ئەزىنىنى، شۇ ئەزاننىڭكى ئوقۇلغان ئەزاننىڭكى ئاشۇ مەزمۇنىغا قاراپ، مانا نېمە قىلىش كېرەك ئۇنى؟ شۇنداق دەپ جاۋابچۇ بېرىش كېرەك. مانا بۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئەزان ئوقۇۋاتقان بولسا، ھېچقانداق بىر ئىش بىلەن كارى يوق. ئەزان ئوقۇمدۇ، باشقا بىر نەرسە قىلامدۇ، ئۇنداق تۇرساقچۇ بولمايدۇ. مانا بۇنىڭ ئۈستىدە شۇڭا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى ئەزان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مانا شۈك تۇرۇشچۇ كېرەك. ئۇنىڭغا قۇلاق سېلىشچۇ كېرەك. بۇنىڭغا قارىتا بەزى ئۆلىمالىرىمىز شۈك تۇرۇشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ۋاجىپ دەيدۇ، بەزىلەر سۈننەت دەپ مۇشۇنداق دەيدۇ. چۈنكى بىر زىكىر تەسبىھ ئۇ. ئۇ يەرگە ھەم چاقىرىۋاتىدۇ ئەڭ مۇھىم بىر ئىشنىڭ ئۆزىگە. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭكى، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك بۇ ئەزاننىڭكى ئۆزى تەۋھىد، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي، يەنى رۇكۇنلىرىنىڭكى، يەنى مەنىۋى نېمىسىنىڭكى، بۇنى نېمىنى، ئومۇمىي مەزمۇننىڭكى، تەلىماتنىڭكى ئۆزى بۇنىڭ ئىچىچۇ ئېلىقلىق ئالغان بولغاندىكىن بۇنىڭغا قارىتا تىڭشىغان ئادەم مانا ھېلىقى جامىتتەك شۈك كۈتۈپ تۇرماي، ئۇنىڭغا نېمە بېرىش كېرەك؟ جاۋابچۇ بېرىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن شۇ بەزى ئالىملار مانا مۇشۇ شۈك تۇرۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مۇئەززىن نېمە دېگەن بولسا، ئۇنىڭغا قارىتا جاۋاب بېرىپ دېيىشنىڭكى ئۆزى پەرز، يەنى ۋاجىپ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى مۇنادىيە. ئەمدى مۇنادىيە دېگەن نادا يۇنادى ئەمدى مۇناداتەن، مۇنادىن ئىسىم پائىل، يەنى نىدا توۋلىغۇچى دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبنى يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبنى شىھابتىن، ئىبنى شىھاب بولسا ئاتا ئىبنى يەزىد لەيسىدىن. بۇ ئادەم ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى ئاڭلىساڭلار سىلەر نىدانى ئاڭلىساڭلار. پەس دەڭلار سىلەر، بىر نېمەسىنىڭكى ئوخشىشىدىكى دەيدۇ مۇئەززىن. يەنى مۇئەززىن نېمە دېگەن بولسا، شۇنىڭكى ئوخشىشى نېمە قىلىڭلار، دەڭلار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىسنىڭ ئىزىدە قۇلۇ دېگەن مۇشۇ ئەمر ئارقىلىق نېمە قىلىۋاتىدۇ؟ بۇيرۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئالىملىرىمىز مۇئەززىن نېمە دېگەن بولسا، شۇنى ئۇنىڭكى نېمىنى ئوخشىشىنى، يەنى ئوخشاش دېگەن ئەمدى ھېلىقى ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېگەن بولسا، ئۇمۇ ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېيىش. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ دېسە، ئۇنى دېيىش. ئەشھەدۇ ئەننە دېسە، ئەينەن شۇنداق دېيىش. يەنە شۇنىڭدەك، ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللاھ، ھەم ئەينەن دېيىش. ھەييە ئەلەس-سالاھ، ھەممىنى ئوخشاش مانا دېيىشچۇ كېرەك. مانا بۇ ھەدىستىكى ئومۇمىي مەزمۇنى مۇنىچۇ بىلدۈرىدۇ. يەنى بۇنداق بىلدۈرىدۇ. ئەمما باشقا رىۋايەتتە، مانا تۆۋەندە كېلىدۇ. بۇ ئام بولسىمۇ، لېكىن تۆۋەنكى ھەدىسنىڭكى ئۆزى، بۇ ھەدىسنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ خاسلاشتۇرىدۇ. قانداق؟ مانا مۇئەززىن دېگەن نەرسىنىڭكى ئوخشىشىنى دەڭلار دېگەن، يەنى ئەينىنى دېمىدى ياكى شۇنىڭ ئوخشاش دېدى، يەنى ئاللاھۇ ئەكبەرنىڭ ئورنىغا يەنە بىر نەرسىنى، ئاللاھۇ ئەكبەرگە تەزىم. تەزىم ۋە تەكبىر. ئاللانىڭ چوڭ ۋە بۈيۈك بولۇشىنىڭكى نېمىسى مەزمۇنى بىلدۈرىدۇ. ئۇنىڭغا قارىتا شۇنى ياكى ئۇنىڭ ئوخشىشىنى، يەنى ئەينەن دېگەن بۇنىڭ ئۈچۈن بارىدۇ. شۇنىڭدەك، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللاھ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇچۇ شۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى ئۈچۈن بىلدۈرىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن شۇنىڭكى ئوخشىشىنى دەڭلار دېگەن بولغاندىكىن، بىز ئەمدى يەنە مۇئەززىن قوپۇپ، مانا شۇنداق بىر مۇكاپات ئېرىشكەن ۋاقتىمىزدا بىزمۇ دېۋالساق، ئۇنىڭغا مۇكاپاتقا بىز نېمە بولىمىز؟ ئورتاقچى بولىمىز. شۇنىڭغا قارىتا مۇئەززىن، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، يەنى ئاللانىڭكى بىر ۋە بار، بىر ۋە بىر، بار ۋە بىر ئىكەنلىكى مەن نېمە قىلىمەن؟ گۇۋاھلىقچۇ بېرىمەن. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىزمۇ تىلىمىزدا، مەنمۇ شۇنداقچۇ گۇۋاھلىق بېرىمەن ياكى نەئەم، ياكى ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ دەپ دېيىش نېمە ئۇ؟ كېرەك. ئۇنىڭدىن كېيىن، ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللاھ دېسە، مانا بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى گۇۋاھلىق، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئەلچى ئىكەنلىكىنى نېمە قىلىمەن؟ گۇۋاھلىقچۇ بېرىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىزمۇ، مەن شۇنداقچۇ گۇۋاھلىق بېرىمەن ياكى نەئەم، يەنى شۇنداق، مەنمۇ شۇنداق گۇۋاھلىق بېرىمەن دېيىش. شۇنىڭدەك ھەييە ئەلەسسالا، يەنى ھەييە ئەلەسسالا دېگەن گەپ نېمىسى؟ نامازغا كېلىڭلار. مانا تۆۋەن ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. ئۇنىڭدىن كېيىن مانا قۇتۇلۇشقا كېلىڭلار. سىلەر مۇشۇ يەرگە كەلسەڭلار، پۈتۈن پالاكەت، پۈتۈن خارلىق ۋە زەبۇن ۋە شۇنىڭدەك ئازاب ئوقۇبەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى نېمە قىلىسىلەر؟ قۇتۇلىسىلەر. مۇشۇنىڭ ئۈچۈن ئورتاقلا جەم بولۇپ، مۇشۇ يەرگىچۇ بىرلىشىپ مۇشۇنداقچۇ كېلىڭلار دېسە، ۋاي، مەنمۇ شۇنداق قىلىمەن، مەنمۇچۇ كېلىڭلار دەيمەن، مېنىڭ ئېتىقادىممۇچۇ شۇ، مەنمۇ شۇنداق چۈشەنچە دەيمەن دېيىشچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ ھەييە ئەلەسسالا، ھەييە ئەلەل پەلاھ ئۇمۇ، ئەنە، قەدىغە نېمە شۇ. ئاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئۇمۇ شۇنداقچۇ دېيىشچۇ بولىدۇ. بۇ ئام. لېكىن تۆۋەنكى ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ، ھەييە ئەلەس دېگەن ۋاقتىمىزدا مۇشۇنداقچۇ ئوخشاش دېدى. ئۇنىڭدىن كېيىن نېمە دېدى؟ ئۇنىڭكى ئورنىغا باشقا نەرسىنىچۇ دېدى. دېگەن نېمە بار؟ مانا ھەدىس بار، بۇنىڭغا بۇ نېمە بولىدۇ؟ خاسچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇئاز ئىبنى پەزالە. دېدى مۇئاز، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، ھىشام بولسا يەھيادىن، يەھيا بولسا مۇھەممەد ئىبراھىم ھارىستىن. دېدى بۇ مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىسا ئىبنى تەلھە. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئىسا ئاڭلىدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى بىر كۈنى. يەنى بىر كۈنى ئاڭلاپتۇ، داۋاملىق ئەمەس، بىر كۈنى ئىكەن. شۇنىڭ بىلەن دېدى، بۇ مۇئاۋىيە، شۇ ئاڭلىغان نەرسىگە ئوخشىدى دېدى. شۇ مۇئەززىننىڭكى مېنى نېمىگىچىلىك، سۆزىگىچىلىككى، ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دېگەن سۆزىگىچىلىك بىر ئوخشاش نېمە قىلدى؟ دېدى، دېدى. ئەمدى ئوخشاشلا دېدى دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنچۇ، ئۇنىڭ ئوخشىشىنىچۇ دېمىدى دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسھاق ئىبن راھىۋەي. دېدى ئۇ ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەھب ئىبن جەرىر. دېدى ئۇ ۋەھب، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، ھىشام بولسا يەھيادىن يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشى نېمە قىلدى، رىۋايەت قىلدى. دېدى يەھيا، ۋە ھەدىس بايان قىلدى ماڭا، مېنىڭ بەزى قېرىنداشلىرىم شۇنداق دەپ جەزمەن بۇ بەز دېدى. ئۇ ۋاقىتتا دېۋىدى مۇئەززىن، ھەييە ئەلەسسالا دېۋىدى. دېدى بۇ مۇئاۋىيە لا حول ولا قوة إلا بالله دەپ مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ دېدى. ۋە دەپ دېدىكى، مۇشۇنىڭغا ئوخشاش ئاڭلىدىم مەن سىلىنىڭكى پەيغەمبىرىڭدىنكى دەيدۇ بۇنى. ئاندىن كېيىن بۇنداق دېيىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن بۇ؟ سۈننەتكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى مانا دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇئەززىننىڭكى ئۆزى قانداق بىر ئەزان، مۇئەززىن ئۆزى ئەزان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مانا «أشهد أن لا إله إلا الله، أشهد محمد رسول الله» دېگەن يەرگە كەلگۈچىلىك ئەينەن ئاشتاق دېيىشىمىزچۇ كېرەك. ئۇنىڭدىن كېيىنچۇ «أشهد أن محمد رسول الله» نېمە، «حي على الصلاة، حي على» دېگەن ۋاقتىمىزدا «لا حول ولا قوة إلا بالله» بۇنىچۇ دېيىشىمىزچۇ كېرەك. ئەمدى «حي على الصلاة» دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى «ھەييە» دېگەن ئەنە بۇ ھېلىقى ئىسىم پېئىل. يەنى نېمە دېگەن گەپ بۇنى؟ كېلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. كېلىڭلار دېگەن گەپ بولغاندىكى بۇنىڭكى پېئىل بولغان، بۇنىڭ ئىسمى ھەييە. ئۇنداق بولغاندىكى سىلەر كېلىڭلار نامازغا. يەنى نامازغا كېلىڭلار دېگەندىكى بۇنىڭغا قاراپ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىش كېرەك؟ ئاڭلىغان دەپ جاۋاب بېرىش كېرەك. بۇ كىمگە دەۋاتىدۇ؟ مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگىچۇ قارىتىپ دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭغا قارىتا نېمە دەيمىز؟ لا حول ولا قوة إلا بالله. يەنى لا حول ولا قوة إلا بالله. يەنى نېمە دېگەن گەپ؟ لا حول ولا قوة إلا بالله. ھەر قانداق كۈچ-قۇۋۋەت، مىدىراش، ھەرىكەت پەقەت ئاللا بىلەن بولىدۇ. مەيلى بىز، بىزنىڭكى پۈتكۈل يەر شارى مەۋجۇداتتىكى پۈتۈن ئا نەرسە ما يەرگە يۆتكىلىش، مانىڭكى ئا يەرگە ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىشتىن ئىبارەت بولغان، مانا ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ ئاللانىڭكى قۇدرىتى بىلەن بولىدۇ. ئاللا شۇنداق ئۇنىڭغا بەرىكەتمىسە، مانا ئاللا شۇنداق قىلمىغان بولسا، ھەرقانچە مېنىڭ كۈچۈم بار دەپ ئاشۇنداق قىلسىمۇ، ئۇ نېمە قىلمايدۇ؟ مىدىرىمايدۇ. چۈنكى ئاللا تائالا ھەر نەرسىنى ئۆزىنىڭكى لايىقىدا، ھەر نەرسىنىڭكى ئۆزىنىڭ لايىقىدا ياراتقان بولغاندىكىن، مانا بۇنى ھەممىنى نېمە قىلدى؟ ئۇنى ئاللاچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن شۇنىڭ قاتارىدا مەن ئەزاننى ئاڭلىدىم. ئەزاننى ئاڭلىغاندىن كېيىن ئەزانغا ئىجابەت قىلىپ، مەن مەسچىتكە بېرىپ ھەرىكەت قىلىشتىن ئىبارەت بولغان مىدىراش، بۇ كىم بىلەن بولىدۇ؟ ئاللا بىلەن بولىدۇ. ئاللانىڭ قۇدرىتى بىلەن بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى «حي على الفلاح، حي على الفلاح» دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە، يەنە باشقا ھەدىستە دېيىلىدۇ، نېمە دەيدۇ؟ «ما شاء الله كان وما لم يشأ لم يكن». يەنى ماشائاللا. يەنى سىلەر قۇتۇلۇشقا كېلىڭلار دېگەن نېمە دېگەن گەپ؟ «حي على الفلاح». مانا قۇتۇلۇشقا كېلىڭلار. يەنى قۇتۇلىدىغان بىر جاي، قۇتۇلىدىغان بىر نەرسە، قۇتۇلىدىغان يەر. مانا مۇشۇ يەرگە نېمە قىلىڭلار؟ كېلىڭلار دەپ، مانا پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى، مانا مەسچىتتىن ئىبارەت بولغان ئىسلام دىنىمىزنىڭكى شوئارى بۇ يەرگە نېمە قىلىۋاتىدۇ؟ چاقىرىۋاتىدۇ. يەنى مۇشۇ يەرگە كېلىڭلار، ئورتاق بىرلىشەيلى، ئىتتىپاقلىشايلى. مۇشۇنداق قىلساق بۇ يەردە بىز نېمە قىلىمىز؟ قۇتۇلىمىز. پۈتۈن دۇنيا ۋە ئاخىرەتتىكى پالاكەت، مۇشۇنداق خار-زەبۇنلۇق ۋە ئازاب-ئوقۇبەتتىن نېمە قىلىمىز؟ قۇتۇلىمىز دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ توغرا، ئۇ كىچىكىدى، ئۇ چاغنى بىزنىڭكى ھەرىكەتچۇ قىلىمىز. ئەمما بۇ ئىشنىڭكى قانداق بولۇشى ئاللانىڭ ئىرادىسى بىلەن بولىدۇ. مەسىلەن، قۇتۇلۇشنىڭكى نېمىسىگە. شۇڭا نېمە دەيمىز؟ ماشائاللا. يەنى بىر نېمەسىكى خالىدى ئاللا تائالا نېمە بولدى؟ كانە. ماشائاللاھۇ كانە. يەنى ئاللا خالىغان نەرسە بولىدۇ. مەن سىز، بىز قىچىرىۋاتىمىز بەندە بولغاندىكى تەكلىپكە ئاساسەن. ئەمما شۇ ئىشنىڭكى قۇتۇلۇشقا قارىغان ۋاقتىمىزدا قۇتۇلۇشنىڭكى بولۇشنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا ئۆزى نېمە قىلغان بولسا، ئۇنى خالىغان بولسا، ئاندىكى قۇتۇلالايسىز. بولمىسىچۇ، قۇتۇلالمايسىز. ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى ئاللانىڭ نېمە بىلەن بولىدۇ؟ ئىرادىسى بىلەن بولىدۇ. ئاللانىڭكى ئىرادىسى بىلەن بولغاندىن كېيىن، شۇڭا بىز ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ مانا، ماشائاللاھۇ كانە. ئۇنىڭ ئاخىرىنى قوشۇپ قويساق، ۋەما لەم يەشەئ لەم يەكۇن. ئاللا خالىمىغان نەرسە نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ. سىز ئايەدە، يەنى دېمەكچى بولغىنى، سىز ئايەدە توۋلايسىز، بايا كېلىڭلار، قۇتۇلىدىغان جايغا كېلىڭلار، لېكىن ئاللا خالىسا شۇنداق بولىدۇ. بولمىسىچۇ، بولمايدۇ دېگەن گەپ. مانا بۇ جاۋابنىڭكى ئۆزى شۇ مۇئەززىنكى بەرگەن ئاشۇ ئاۋازىنى ئاڭلاپ، شۇلىغا بەرگەن ئاشۇ جاۋابقا نېمە، مانا ئۇيغۇن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنى نېمە قىلىش كېرەك، بۇنى دېيىشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە دېيىش كېرەك. ئەمدى دېيىش كېرەكنىڭ ئۆزى مانا ھازىر دەرسىمىزدە دېگەندەك، بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى بۇنى شۇ ئەزاننى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مەن ئاڭلاپ ئاشتاق دېيىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مانا بۇ جاۋاب بېرىشنىڭ ئۆزى ۋاجىپ. بەزىلەر سۈننەت مۇئەككەدە، بەزىلەرنىڭ ئۆزى سۈننەت دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىر زىكىر بولغاندىكىن، زىكىرنىڭكى ھۆرمىتىنى قىلىپ، بىز ئۇنىڭغىچۇ قۇلاق سېلىشىمىز، مانا گەپلەشمەسلىك، مانا بەزى نېمىلىرىدە بار، ئەنە، ئۇ گەپلەشمەسلىك، مانا ۋاراڭ-چۇرۇڭ قىلماسلىق، ئۇنىڭغا دىققەتلەپ قۇلاق سېلىپ ئاڭلاش، بۇ نېمە ئۇ؟ بىر تەقۋالىقنىڭكى نېمىسى ئۇ، ئالامىتى. چۈنكى بۇ مانا ئەزاننىڭكى ئۆزى ئىسلام دىنىنىڭ شوئارى دېدۇق. شوئار بولغاندىكىن بىز ئۆزىمىزنى قىچىغان بولغاندىكىن بۇنىڭغا بىر خىل نەرسىنى ئىپادىلەش كېرەك. ئىپادىلەش ئۈچۈن بۇ شوئارنىڭكى ئۆزىنى ھۆرمەتلەش ئىسلام دىنىمىزدا مانا ئالاھىدە بىر نېمە بار، ئۇنىڭدا بىر ئورۇن بار. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا مانا ئىسلام دىنىمىزدىكى شوئارنى ھۆرمەتلىگەن ئۆزى، ئۇ ئادەمنىڭكى قەلبىدىكى بىر تەقۋا ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى دېدى. ئۇنداق بولغاندىكىن ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پۈتۈن ئەتراپىدىكى، قولىمىزدىكى بار نەرسىنىڭ ھەممىسىنىڭ ئاۋازىنى تاقاپ، مانا ئەزاننىچۇ ئاڭلاش. بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى قەلبىدىكى بىر ئىماننىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى. ھەم بۇنى ھۆرمەتلەشنىڭكى ئۆزى شۈك تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىزنىڭكى نېمىمىز ئۇ؟ مەجبۇرىيىتىمىز. ئۇ ئەزاننى ئاڭلاپ قويۇپ، ئەزاننى توۋلاپ بولسا كارىمىز يوق، مۇنداق قىلىشنىڭ ئۆزى، يەنى يېنىمىزدا تۇرۇپ بىر ئادەم مۇنداق بىزگە گەپ قىلىۋاتقان بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە قاراپ مۇنداق شۈك تۇرمىغان بولساق، ئۇ ئادەم بۇ ئادەمگە گەپ قىلىپ، يەنى بىزگە گەپ قىلىپ، بىز ئۆزىمىز شۈك قىلىۋەرسەك، ئادەم كەلسە، ئادەم ئاچچىقى كېلىدۇ. ئاچچىقى كېلەمدۇ، كەلمەمدۇ؟ كېلىدۇ. مېنىڭ گېپىمە ئېشەككە تامغا گەپ قاتمام، تىڭشىمامسەن گېپىمنى دەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مانا ئەزان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە جەزمەن شۇ ئەزان نېمە دېگەن بولسا شۇنى دەپ شۈك تۇرۇشىمىز، پۈتۈن ئاۋازلارنىڭ ھەممىنى ئېيتىشىمىز، ئۇنىڭ دىققەتچۇ قىلىشىمىز. مانا ئەزاننىڭكى ئۆزىدە مانا بۇ، يەنە بىرسى ئىجابەت قىلىپ، ئاندىن كېيىن ئەگەر مانا تەرەت ئېلىشىمىز، مەسچىتكە قاراپچۇ مېڭىشىمىزچۇ كېرەك. مەسىلەن، ئەر كىشىلەر ئۆزرىسىز ئەر كىشىلەر بولغان بولسا، بۇنىچۇ قىلىشىمىز كېرەك. ئەسلى بۇ ئەزان مانا ئومۇمىي جەھەتتە مۇشۇ نېمە قىلىدىغان گەپ، بىلدۈرىدىغان گەپ. مانا ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تۆت، بەش قېتىم مانا توۋلاش ئارقىلىق، مانا بۇ ئەزاننىڭكى ئۆزىدىمۇ ئاللانى داۋاملىق مۇئمىن مۇسۇلمانلارغا نېمە قىلىدۇ؟ ئەسلىتىدۇ. مانا ئەسلىتىدىغان گەپ. ئەسلەتكەندىكى بۇنىڭكى يەنە پايدىسى ناھايىتى نېمە؟ ئۇ جىق. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدا مانا مۇئەززىن ئەزاننىڭكى مانا مۇشۇنداق نېمىسى بار، مانا ئالاھىدە پايدىلىرىچۇ بار. ئەمدى يەنە بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە، يەنى مۇئەززىن، يەنى ئاشۇ يەنە ھەييە ئەلەل فەلاھ دېگەن ۋاقىت ئۆزىدە مەن لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا، مانا دېدى دېگەن مۇشۇنداق نېمە بار، يەنە رىۋايەتچۇ بار. بۇنداق دېسەم نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بابۇ دۇئائى ئىندەن نىدائى. بۇ دۇئا قىلىشنىڭكى بابىدۇر، ئەزان توۋلىغان ۋاقتى ئۆزىدە دېدى. ئەمدى ئەزان توۋلىغان ۋاقتىنىڭكى ئۆزىدە دەپ ئىندەن نىدا دېدى. ئەزان ئوقۇغان، مۇئەززىن ئەزان ئوقۇغان ۋاقتى دۇئا قىلىش. بۇ بابنىڭكى زاھىرىچۇ بۇ. ئەمما بۇنداقچۇ ئەمەس. يەنى دۇئا قىلىشنىڭكى مانا دۇرۇسلۇقىنىڭكى بابىدۇر. ئەزان تامام بولغان ۋاقتىمىزدا. يەنى ئەزان نېمە قىلغان ۋاقتىدا؟ نىدا تۈگىگەن ۋاقتىدا. ئىندە تامامى نىدا. بۇ يەر نېمە دەيمىز ئۇنى؟ مۇزاپتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ مەھزۇپچۇ دەيمىز. مانا ئەزان ئوقۇپ تاماملىغان ۋاقتى ئۆزىدە دۇئا قىلىشچۇ كېرەك. مانا بۇ دۇئانىڭكى ئۆزى، مانا بۇ نېمە ئۇ؟ بەزىلەر مانا بۇنى سۈننەتچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نېمىشقا؟ دۇئا قىلىش، ئەزان تۈگىگەن ۋاقتى ئۆزىدە دۇئا قىلىشچۇ كېرەك. بۇنىڭكى پەزىلىتى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. مانا شۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا دۇئا قىلىش دەپ، يا دۇئا قىلىش دۇرۇس ياكى ئانداق مۇنداق دېمەي، مانا مۇتلەق قويۇشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. چۈنكى ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇنىڭكى، چۈنكى ئەزان ئوقۇغاندىن كېيىن دۇئا ئىجابەت. مانا باشقا يەردە نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بەزىلەر ئوقۇش كېرەك دەيدۇ، بەزىلەر سۈننەت، بەزىلەر نېمە دەيدۇ، مۇشۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭ چۈشەنچىسى ۋە شۇنىڭدەك ھەدىسى ئۇ ئادەمگە بېرىپ يەتكەنگە قارىتاچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبنى ئايياش، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇئەيب، شۇئەيبنى ئەبى ھەمزە. بۇ ئادەم مۇھەممەد مۇنكەدىردىن، بۇ ئادەم بولسا مانا جابىر ئىبن ئابدۇللادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى دېگەن بولسا، ئول ئادەم، ئول بىر زاماندىكى ئاڭلايدۇ نىدانى. يەنى ئەزاننى ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا تۆۋەنكى دۇئانى شۇ دېسە دېگەنگىچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىر ئادەمكى دېسە، ئۇ ئادەم ئول بىر زاماندىكى ئاڭلايدۇ نىدانى دېگەن گەپ. نېمە دېگەن گەپ؟ يەنى نىدانى ئاڭلايدۇ دېگەن گەپ، يەنى ئەزاننى ئاڭلايدۇ دېگەن گەپ كامىل مۇكەممەل. كامىل مۇكەممەلنى مۇتلەق بولغاندا كامىل مۇكەممەلگە قايتىدۇ. كامىل مۇكەممەل دېگەن قايتقاندىن كېيىن، يەنى ئەزاننى كامىل مۇكەممەل ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئادەم، مانا مۇشۇ تۆۋەنكى نېمىنى دېگەن بولسا، دۇئانى شۇ دېگەن بولسا، دېگەن مەنىچۇ چىقىدۇ. ئۇنداق بولسا، ئەزاننى ئاڭلىغان ۋاقتىمىز بىرلىكتە، ما دۇئانى قىلسۇن دېگەن گەپ ئەمەس. ئەزاننى ئوقۇغان ۋاقتىمىزدا مانا ئوقۇلغان دۇئا، زىكىر يۇقىرىدا ھەدىستە دېگەندەك، ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز. ئەمدى مانىڭدا ئەمدى ئەزاننى ئاڭلىغان ۋاقتىمىزدا دېگەن ئەزان كامىل مۇكەممەل تولۇق ئوقۇپ بولۇۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. مانا بىر ئادەمكى دېگەن بولسا، ئول بىر ۋاقىتتىكى ئاڭلايدۇ ئۇ ئادەم ئەزاننى ئوقۇپ بولغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. يەنى ئەزاننى ئوقۇپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا تۆۋەنكى دۇئانىچۇ دېسىكى، ئۇ دۇئا نېمە؟ اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇسا، يەنى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته دېگەن نېمە بار؟ مانا وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد دېگەن باشقا رىۋايەتتە بۇ قوشۇقلۇقچۇ بار. ئەگەر بۇنى قوشۇپ ئوقۇساق ئۇمۇچۇ بولىدۇ. ئەمما مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە مانا مۇشۇ باركەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانى ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس يەنى. مانا مۇشۇنداق ئوقۇغان بولسا، مانا چۈشىدۇ ئۇ ئادەمگە مېنىڭكى شاپائىتىم قىيامەت كۈنىچۇ نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. يەنى ھەللەت دېگەن، نەزەلەت دېگەن گەپ، يەنى چۈشىدۇ دېگەن گەپ، ئۇ ئادەمگىچۇ مېنىڭ شاپائىتىم يېتىدۇ. مەن ئۇ ئادەمنى شاپائەت بېرىپ، يەنى شاپائەت ئۇ ئادەمگە چۈشىدۇ دېگەندىن كېيىن، بۇ يەردە دېمەكچى بولغىنى، شۇ ئادەم شۇ كۈنلەرنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر مۇسىبەتتە قالىدۇ. مۇسىبەت ئەمدى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا بىر ئادەمگە ياردەم ياكى شۇ بىر نەرسە ئىنئام قىلىش دېگەن گەپنىڭ تۆپىدىن كېلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ يەردە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھەللەت. يەنى پۈتۈن ئادەم ئاشۇ غېرىب، مىسكىن بولۇپ، بىچارە باشتاق تۈگۈلۈپ، ئاشتاق تۇرغان ۋاقتىدا بۇ ئادەملەرگە ئاندىن تۆپىدىن مۇنداق كېلىدۇ ئەمەسمۇ؟ تۆپىدىن ئەمەس. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ھەللەت. يەنى شاپائەت چۈشىدۇ. يەنى شاپائەت تۆپىدىن مۇنداقچۇ ئادەمنى قۇتۇلدۇرىمەن دەپ چۈشىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ دۇئا نېمە دېگەن گەپ؟ ئاللاھۇممە. يەنى ھەممىمىز مەلۇم، ئاللا دېگەن يا ئاللادىن ئۆزگەرتىلگەن دەيمىز. شۇڭا ئاللاھۇممە دېگەن ئاش مىمنىڭكى ئۆزى ئايەتتىكى يادىن ئىبارەت بولغان نىدانىڭكى ھەرپىدىن نېمە ئۇ؟ ئىۋەز. ئىۋەز بولغاندىكىن شۇڭا بۇ يەردە ئاللاھۇممە دېگىنى يا ئاللا دېگەن گەپ. بىر ئادەم ئاللاھۇممە دەپ يەنە ئاللاھۇممەدىن كېيىن بېشىغا يا ئاللاھۇممە دېسە بولمايدۇ ئەرەبچىدە. ئەمما بىز ئەجەم، بىز ئەرەب بولمىغاندىن كېيىن بىز ئۇ چاغنى ئاغزىمىزغا كەلگەننى دەۋەرسەك، ئۇ چاغ بىز بولدى، بولمىدى، بىز ئۇقمايمىز. ئەمما بىزنىڭكى تىلىمىزغا، بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا دەۋاتقان گەپكە ئاساسەن باشقا بىر ئادەم بىر نەرسە قوشۇپ مۇنداق دەپ قويسا، شۇنداق سەت تۇيۇلغاندەك، ئەرەبلەرنىڭكى قۇلىقىمۇ شۇنداق سەت تۇيۇلىدۇ، يەنى توغرا ئەمەس. يەنى ئاللاھۇممە دېگەن نېمە؟ يا ئاللا دېگەن گەپ بولىدۇ، مۇنادادا چىقىدۇ، يەنى نەھۋىي كىتابلاردا. رەببە ھازىھىد دەۋەتىت تاممە. رەببە دېگەن نېمە دېگەن گەپ؟ يا رەببى دېگەن گەپ مۇنادانىڭكى، يەنى نىدانىڭكى ھەرپى بۇ يەردە مەھزۇپ. ئى ئاللا، ھەي، مۇشۇ كامىل، مۇكەممەل بولغان دەۋەتنىڭكى رەببى. رەببى دېگەن گەپ، رەببە يەرۇببۇ. رەب دەيدۇ، نېمە قىلدى؟ يەنى يوق يەردىن بار قىلىپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ، تەربىيەلەپ، مۇشتاق قىلغان زات. يەنى مالىك، سەييىد دېگەن مۇشتاق نېمىسى بار، مەنىلىرىچۇ بار. ئەمدى بۇ رەبنىڭكى ئۆزى، مانا كۆپ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا يالغۇز مۇشتاق كەلگەن ۋاقتىدا ئاللانىچۇ ئىپادىلەيدۇ. ئەمما بۇنىڭكى ئاللانى ئىپادىلىمەي، يەنى ئاللادىن باشقا بولغان سەييىد ھەم خوجا دېگەن مەنىنى ئىشلىتىشتە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نەرسە ئىزاپەت تۇرۇپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بولماي، مانا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدىكىدەك، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىنساننىڭ ئىچىدىكى، مەسىلەن، خوجايىن ۋە ھاكازا بىر نەرسىگە نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مەسىلەن، پادىشاھ ياكى ئەمىر دېگەنلەرنى نېمە قىلغان گەپ؟ بىلدۈرىدىغان بۇرۇنقى ئاشۇنداق بىر ئادەت بارتتى. بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداقچۇ كېلىدۇ. بۇ ماقامغا قاراپ. لېكىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە رەب دېگەن گەپنىڭ ئۆزى پەقەت ئاللا تائالاغا ئىشلىتىدىغان ئاللانىڭ بىر نېمىسى بولغان بولدى، سۈپىتىچۇ بولغان بولدى. ئەمدى مۇشۇ دەۋەتنىڭكى نېمىسى، شۇڭا ئىزاپەتنىڭ جەھىتىدىن رەببە دەپ مۇزاپۇن ئىلەيھى بولسا، مۇنادانىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ پەتھى بولىدۇ، نەسب بولىدۇ دېگەنتۇق. شۇڭا رەببە دەپ مۇشۇنداق ئوقۇلۇشىچۇ شۇ. ئەمدى ھازى دەۋەتى تاممەتى مانا مۇزاپ، مۇزاپ ئىلەيھ سۈپەت نېمە ئۇ؟ مۇزاپ، مۇزاپ ئىلەيھ ئانىڭكى. بۇ دەۋەت. دەۋەت دېگەن نېمە؟ بۇ يەردە چاقىرىق. چاقىرىق دېگەن نېمە؟ كەلىمەتۇللا. كەلىمەتۇللا دېگەن نېمە؟ لا ئىلاھە ئىللاللا. ياكى بولمىسا ئىسلام دىن. مانا بۇ شۇ چاقىرىقنىڭكى رەب بولغان. بۇ چاقىرىقى نېمە؟ كامىل، مۇكەممەل بولغان. مانا بۇ لا ئىلاھە ئىللاللا، مۇھەممەد رەسۇلۇللا. مانا پۈتكۈل ئىنسانىيەتنى مۇشۇ گەپنى دەپ، مانا مۇسۇلمان بولۇشقا نېمە قىلىنىدۇ؟ بۇ نېمە قىلىدۇ؟ بۇ گەپ چاقىرىدۇ. چاقىرغاندىكى بۇ گەپنىڭكى ئۆزىدە مانا ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكىنى بىلىشتە، ئاللانىڭ زاتى ۋە سۈپىتىنى بىلىشتە بۇ كامىل بولغان بىر نېمە ئۇ؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن بىر دەۋەت. ئۇنىڭدا ھېچقانداق ۋاقىتنىڭ ناقىس كەمچىلىكچۇ يوق. مانا مۇشۇ دەۋەتنىڭ ئىگىسى بولغان، مانا شۇ نېمە دەيمىز؟ ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەيمىز يەنى. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا. مانا. ۋەسسالاتىل قائىمەتى. ۋە بىر نامازنىڭكى ئىگىسى، نامازنىڭ ئىگىسىكى ئۇ نېمە ئىدى؟ قائىم ئىدى. يەنى قائىم دېگەن نېمە گەپ؟ قامە دېگەن ئۆرە تۇردى دېگەن، بار دېگەن گەپ. يەنى مۇشۇ قىلىنىۋاتقان، بار بولغان، ئوقۇماقچى بولغان، ئوقۇغان نامازنىڭكى ئىگىسى بولغان، ئەي رەب تائالا. كەلتۈرسىلە، ئاتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاتا يۇئتى ئىتائەندىن كەلگەن نېمە ئۇ؟ ئەمر. ئەمدى ئاتا يۇئتى ئىتائەدىن كەلگەن بولغاندىكىن بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن كەلگەن سۇلاسى نېمە ئۇ؟ مەزىد. سۇلاسى مۇجەررەتنىڭكى ئۆزى نېمە؟ ئەتا، يەنى ئەتا يەتى دەيدۇ، يەنى ئەتيەن دەيدۇ. ئەمدى ئاتا، يەنى ئەتا دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئاتانىڭ ئەسلى نېمە؟ ئەتى دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇنى ھەمزىنى ئېلىپ قېلىپ شۇ ئاتى دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى كەلتۈرگىن سەن كىمگە؟ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. نېمىنى؟ ۋەسىلىنى. ۋە پەزىلەتنى كەلتۈر دەيدۇ. ئەمدى ۋەسىلە دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى لۇغەت مەنىسى بۇ ۋاسىتە دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر ئالەت. يەنى ۋەسىلە دېگەن گەپ يۇقىرىقى تەبىقە بىلەن تۆۋەنكى كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا، تۆۋەنكىنى يۇقىرىغا يەتكۈزۈش ئۈچۈن ئوتتۇرىدا بىر ۋاسىتە كېتىدۇ. يەنى ئاغامچىدەك ياكى بىر ئادەم مانا ئارىغا كىرىپ مۇشۇنداق قىلغان، ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلغۇچى ئۇنى ۋەسىلە. يەنى تۆۋەنكى ئادەمنى يۇقىرىقى ئادەم يېقىنلاشتۇرغان ئادەم بۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى مەنىسى مۇشۇ ئەمدى. بۇ يەردە نېمە؟ تەقەررۇب. مۇشۇ ۋەسىلىنىڭ ئىگىسى بولغان، يەنى ئاللا تائالانىڭكى بىزنى ئاللا تائالاغا يېقىنلاشتۇرغان، ئۆزىنىڭكى قىيامەتكە شاپائەت قىلىش ئارقىلىق ۋە دۇنيادىمۇ ئۆزىنىڭكى ئەھكام، ئاللانىڭ ئەھكامىنى يەتكۈزۈش ئارقىلىق بىزگە نېمە قىلدى؟ ئاللاغا يەتكۈزدى. يەتكۈزگەن بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ مانا ۋەسىلەت بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ۋەسىلەتنىڭكى ئۆزىنى مانا ئۇ دۇنيادا بولغان بىر مۇئەييەن بىر جاي دېگەن رىۋايەتمۇچۇ بار. شۇ رىۋايەتكە ئاساسەن شۇ جاي دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ۋەل فەزىلەتە دېگەن گەپ. ئەسلى ۋا دېگەن ۋەسىلەتكە ئەتىپ بولغان بولسا ئەتىپ تەپسىر بولىدۇ. ئىككىسىنىڭ مەنىسى ئوخشاش بولغان بولىدۇ. يەنە بىر مەنىدە ئاندىكى پەزىلەت دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەرگەن ئەسلى مۇكاپاتتىن باشقا يەنە ئارتۇق بىر نېمە بار؟ بىر پەزىلەت بار. شۇ پەزىلەتنى نېمە قىلسا ئۇنى بەرسىلە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ۋەبئەسھۇ ماقامەن مەھمۇدەن، يەنى ۋەبئەسھۇ ماقامەن مەھمۇدەن دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەۋەتسىلە شۇ كىشىنىڭكى ئۆزىگە، شۇ كىشىگە بىر ماقامى مەھمۇدنى نېمە قىلسىلا ئەۋەتسىلە. بۇ يەردە بەئەسە يەبئەسۇ دېگەن قوزغىدى. بىر ئادەم يېتىۋالغان بولسا ياكى قوپمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېتىپ جىممە تۇرغان بولسا، ئۇنى ئاپىرىپ، بۇنداق قوپتۇرۇپ ھەرىكەتلەندۈرگەنلىكى ئۆزىنى بەس. شۇ دەيدۇ، ۋۇجۇدقا چىقارغان نەرسىنىڭ ئۆزىنى. بۇ يەردە بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئەتى. يەنى بەرسىلە يا ئاللا، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ماقامنىكى داڭلانغان. يەنى ماختىلىدىغان بىر جاينى نېمە قىلسىلا، ماختىلىدىغان بىر جاينىڭكى ئۆزىنى مانا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا شۇ بەرسىلە. يەنى بىر جايكى داڭلانغان دېگىنى داۋاملىق داڭلىنىپ تۇرىدىغان، مانا مۇشۇنداق بىر جاينى، ماقامنىكى ئۆزىنى بۇ زاتقا بەرسە. مانا بۇ زاتنىڭكى ئىسمى، مانا نېمە؟ مۇھەممەد، يەنى نېمە قىلغان؟ داڭلانغان. ئەھمەد، بەك داڭلانغۇچى دېگەنىدەك مۇشتاق نېمە بار؟ مۇشتاقچۇ مەزمۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسمى شۇ. ئۇنداق بولغاندىكىن قىيامەتتە ئەنە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ مەھشەرگاھنىڭكى ئۆزىدە، مانا ئادەم ئەلەيھىسسالام بارىدۇ، ئىنسانلار، ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام، مۇشۇنداق پەيغەمبەرلەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام بارىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام بارغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇرۇن كېچىپ باقمىغان زىكىر، تەسبىھ ۋە ھەمدىن ئىبارەت بولغان ئاشتاق نەرسىنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ ئىلھام قىلىدۇ. شۇڭا بۇنى دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ يەردە نېمە دەيدۇ؟ يا مۇھەممەد، ارفع رأسك، سل تعط، سل تعط، يەنى سل تعط. يەنى سەن بېشىڭنى كۆتەر. بېشىڭنى كۆتەر، ئاۋازى سورا، بېرىلسەن دېگەن مەزمۇندا بىر نېمە كېلىدۇ؟ ئاۋازچۇ كېلىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلماقچى دېمەكچى. داۋاملىق ئاللا تائالانى داۋاملىق نېمە قىلىپ تۇرغان، داۋاملاپ، يەنى ماختاپ تۇرىدىغان، داڭلىغان بىر جاي. يەنى ئۆز-ئۆزلۈكىنى داڭلىغان مۇشۇنداق بىر قابىلىيەت ياكى بىر خۇسۇسىيەت. مۇشۇنى نېمە قىلسىلا، مانا مۇشۇنداق نەرسىنىچۇ بەرسىلە دەپ، مانا نېمە دەيدۇ؟ ئاشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ماقامى مەھمۇدە دېگەن، سىلەر بەرسىلە شۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا بىر ماقام مەھمۇددا دېگەن گەپ، يەنى بىر جاي، زەرپ بۇ. ياكى ماقام مەھمۇدتىن ئىبارەت بولغان ماكاننى بەرسىلە. يەنى شۇ جاينىڭ ئۆزىدە ئۆز-ئۆزلۈكى داڭلىنىدىغان، ئاپتوماتىك ھالەتتە قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر جاينى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بەرسىلە دېگەن نېمە بولىدۇ؟ جايچۇ، مەنىچۇ بولىدۇ. ياكى بەرسىلە سىلەر، ياكى قوزغىسا شۇ ئادەمگە بىر ماقامى، ئۆز مەنىسى ئېيتساق، قوزغىسىلا سىلەر مۇھەممەد ئەلەيھىسسالامنى في مقام محمود، يەنى ماقامى مەھمۇدتا قوزغىلسا، يەنى ماقامى مەھمۇدتىكى داۋاملىق داڭلىنىپ تۇرغان بىر جايدا ئۇ ئادەمنى شۇنداق نېمە قىلسىلا، قوزغاتسىلا. شۇ ئادەمنى تىرىلىپ ئۆلگەندىن كېيىن مۇشۇنداقچۇ بولسۇن. داۋاملىق زىكىر تەسبىھ ئېيتىش، چۈنكى بىزگە مەنپەئەت بار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپچۇ بولىدۇ. مانا، الذي وعدته. ئۇ ماقام مەھمۇد ئانداق بىر جايكى، سەن ئۇنىڭغا نېمە قىلدىڭ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋەدە قىلدىڭ. ۋەدە قىلىپ، ئاللا تائالا قۇرئانى كەرىم نېمە دېدى؟ عسى أن يبعثك الله، عسى أن يبعثك ربك مقاما محمودا دېگەن مەزمۇنغا ئوخشىغان، مانا يەنى مۇشۇ ئوخشىغان نېمە بار؟ ئايەتچۇ بار. عسى أن يبعثك ربك مقاما محمودا دېگەنچۇ ئايەتچۇ بار. بۇ ئايەتتە ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇ ماقامى مەھمۇدنى بېرىشكە نېمە قىلغان؟ ۋەدىچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن، ۋەدە قىلغان بولغاندىن كېيىن، مۇشۇ جاينىڭكى ئۆزىنى ياكى مۇشۇ جايدا ئۇ ئادەمنى، مۇشۇ جاينى بەرسە، ياكى بولمايتۇ مۇشۇ جايدا ئۇ زاتنى نېمە قىلسا، قوزغاتسىلا، يەنى تىرىلدۈرسىلە، يەنى ئۇ دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇنداق جايدا بولسا بۇ ئادەمنىڭ ئورنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مۇشۇنداق دېگەن بولسا، بۇ ئادەمگە مېنىڭكى شاپائەتىم قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. بىز ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شاپائىتىگە ئېرىشىشىمىز ئۈچۈن جەزمەن بۇ ئىش بولىدۇ. پۈتۈن مەۋجۇدات ھەممىسى يوقىلىپ، ئۆزىنىڭ شەكلىدىن، پۈتۈن جانلىقلارنىڭ ھەممىسى يوقاپ، ئۇنىڭدىن كېيىن تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، مانا قىيامەتكىچە بولغان ھەر بىر ئىنسان، ھەر بىر مەخلۇقنىڭكى ئۆزى تىرىلىپ قوپىدۇ. قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا يۇقىرى باشقا پەيغەمبەر ھەدىسىگە ئاساسەن، ئۇ يەردە بىر قانچە يۈز تۇرىدۇ ئادەملەر. بۇ يەر تۇغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ يەردە يەيدىسى بىر نەرسە يوق، ئىچەيدى سۇ يوق. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە يا بىر سايدا دېسەك، بىر ساي بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە دېيىشىدۇ؟ ۋاي، بۇ قالاپ تۇرماي، ۋاي، بىزمۇ مۇنداق قىلماي، بىر ئاللاغا دەپ باقمايمىزمۇ؟ بىر ئىشىمىزنى بىر تەرەپ قىلسۇن، ئىشتە كېرەك، ئانداق قىلسۇن، مۇنداق قىلسۇن دەپ، ئانداق بولغاندىكىن ئادەم ئەلەيھىسسالامغا بېرىڭلار، مانا نۇھ ئەلەيھىسسالامغا بېرىڭلار دېگەن، مانا مۇشۇ مەزمۇندىكى نېمە بولغان گەپ، ئىشلارچۇ بولغان گەپ. مانا شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شاپائىتىگە ئېرىشىشىمىز ئۈچۈن مۇشۇ دۇئادىن، ئەزاندىن كېيىن مۇشۇ دۇئانى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئوقۇشىمىزچۇ كېرەك. بۇنىكى ئوقۇساق، مانا شاپائەتكە ئېرىشىشنىكى بىر سەۋەبىنىچۇ ئەمەلىيلەشتۈرگەن بولىمىز. ئەمدى شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شاپائىتىگە، يەنى بۇنىڭدىن باشقا يەنە ئەمەللەر بار، يەنە ئۆز جايىدا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر نېمىنى، دۇئانىچۇ، بۇنداق بىر دۇئانىچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە شاپائەتنىڭكى ئۆزى، بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شاپائىتى، شۇ ۋاقىت كۈنلەرنىڭكى ئۆزىدە گۇناھكار ئادەملەرگىچۇ بولىدۇ ئەمدى. يەنە شاپائەت دېگەن نېمە دېگەن گەپ؟ قۇتقۇزۇۋېلىش. يەنى ئۆزىدىن يۇقىرى ئىشنىڭكى ئىگىسى بولغان زاتنىڭكى ئۆزىگە بۇ ئادەمنىڭ گېپىنى ئوبدان ياخشى قىلىپ، ۋاي، تەزكىيە قىلىپ، ئوبدان ئادەمتى، ۋاي، مۇنداق قىلمىسا، ئانداق قىلمىسا دەپ ئولتۇرۇپ، بۇ ئادەم قۇتۇلدۇرۇۋالغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ما دۇئانى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى، ئەزانغا ئىجابەت قىلغان ئادەم بۇنداق ئەمەس. دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما شاپائەتنىڭ ئۆزى ئۇ شاپائەتتىن باشقا، يەنى شاپائەتنىڭ تۈرى بىر قانچە خىل بولىدۇ. شۇ شاپائەتنى نېمە قىلماقچى؟ كۆزلىمەكچى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى، يەنى ئىرادە قىلماقچى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا ھېسابلايمىز. مەسىلەن، جەننەتكە كىرگۈزۈش، جەننەتكە ھېسابسىز نېمە قىلىش، كىرگۈزۈش، دەرىجىسىنى تېخىمۇ يۇقىرىچۇ قىلىش دېگەنلىدەك ئاشۇنداق نېمىلەر بار، شاپائەتلەرچۇ بار. بۇنى نېمە قىلدى بۇنى؟ بۇنى كۆزدە تۇتتى دەپ مۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا چۈشىنىمىز. بابۇل ئىستىھامى فىل ئەزانى. بۇ چەك تاشلاشنىڭكى بابىدۇر. نېمىگە؟ ئەزاندا. يەنى ئەزان ئوقۇشتا. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. يەنى ئەزان ئوقۇسا، ئەزان ئوقۇشقا كەلگەن ۋاقىت ئۆزىدە كىشىلەرنىڭكى ئۆزى، «مەن مۇئەززىن بولىمەن» دەپ، مۇشۇنداق بىر-بىرسىگە چەك تاشلاپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە بار؟ چۈنكى ئەزان ئوقۇشنىڭكى مۇكاپاتىنى بىز يۇقىرىدىچۇ دەرسچۇ ئوقۇدۇق. مانا شۇ ئەزان ئوقۇغان مۇئەززىنگە، مانا بەزى ئۆلىمالار شۇ مۇئەززىننىڭكى، مۇئەززىنلىك، يەنى ئەزان ئوقۇش، يەنى مۇئەززىنلىك قىلىش ئەپزەلمۇ ياكى ئىماملىق قىلىش ئەپزەلمۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا ئىختىلاپ قىلىشىدۇ. بەزى ئۆلىمالار مۇئەززىنلىك قىلىش ئەپزەل دەيدۇ. چۈنكى بۇنىڭغا بەرگەن ئاللا تائالانىڭكى ساۋابى، مۇكاپاتى فەۋقۇلئاددە يۇقىرى. چۈنكى ئاش ئادەمنىڭ ئاۋازىنى ئاڭلىغان ھەر نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە گۇۋاھلىق بېرىپ، قىيامەت كۈنى مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭ مۇكاپاتى ناھايىتى جىق. ھەم شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى پۈتۈن ئىنسانلارنىڭكى، ناماز ئوقۇيمەن دېگەن ئادەملەرنىڭكى مەسچىتنىڭ ئەتراپىدىكى بۇ ئادەمنىڭكى ناماز ئوقۇشىغا سەۋەب بولدى. سەۋەب بولغاندىكىن شۇڭا ھەدىستە بىر ئادەم بىر ياخشىلىققا سەۋەب بولغان بولسا، ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلغان بولسا، مانا قانچە ئادەم شۇ ئىشنى قىلغان بولسا، شۇنىڭكى ساۋابى ئۇ ئادەمگە، باشلاپ قويغان ئادەمگە بولىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا بۇنىڭغا قاراپ شۇڭا مۇئەززىننىڭكى دەرىجىسى ئىمامدىن يۇقىرى دېگەن نېمىچۇ كۆز قارايدۇ. يەنە بەزەنلەر، ياق، ئىمامەتچىلىك دېگەن ئۆز جايى بىلەن لايىق قىلغان بولسا، مۇئەززىنلىكتىن نېمە ئەۋزەل؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان ئىش، قالغان خۇلەپا راشىدىنغا قىلغان ئىش، ئانداق بولغان بۇ ئەۋزەل دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەردە ئەزان ئوقۇشتا چەك تاشلاش نېمە ئۈچۈن؟ مانا ھازىر قاراپ باقساق، مانا ئەزان ئوقۇڭ، تەكبىر ئوقۇڭ دېسە، ھەممە ئادەم كەينى-كەينى ئىشتىشىپ قالىدۇ. ئەسلى ئەزان ۋە تەكبىر ئوقۇشنىڭكى مۇكاپاتى پەۋقۇلئاددە يۇقىرى. پەۋقۇلئاددە يۇقىرى. بۇ يەردە چەك تاشلاشتا، چۈنكى ئۇ سەلەپلەرنىڭكى زامانىدا، مانا ما ئىش ساۋاب بولىدۇ دەپ، بىر ئادەمنىڭ ئۆزى بەسلىشىپ، بىر-بىرسى مۇسابىقە قىلىشىپ، ئۇ ئىش يوق قالمايدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن مانا بىر ئادەم بۇ يەردە 100 كوي بېرىمەن دەپ پۇلنى شۇنداق قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا ئالىمەن دېگەن ۋاقىتتا قانداق قىلغان گەپ؟ ھەممە قالامەيقان قىلىدۇ، مەن زادى ئالىمەن ئۇنى دەپ. ساۋابنىڭكى ئۆزى ھازىرقى دۇنيانىڭ ھازىر ياشاۋاتقان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە نېسى كۆرۈلۈۋاتقان گەپ. ئۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭ ئۆزىدە ساۋابنىڭ ئۆزى دۇنيادىكى جەننەتتىكى مۇكاپات ئۆزى نەق. مانا ئەينەن بۇنىچۇ ئۆزىنىڭ ۋۇجۇدىدا، ئۆزىنىڭ روھىيىتىدە ۋە چۈشەنچە كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ياخشىلىق قىلىۋالسا، مەن شۇ مۇكاپاتنى ئېرىشتىم، ساۋابنى ئالدىم، دۇنيا ۋە ئاخىرەت ھېچقانداق بىر نەرسە، مەن دۇنيادا ھېچقانداق بىر نەرسە باراۋەر كەلمەيدۇ دەپ چۈشەنچىدە. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئەزان ئوقۇشنىڭكى ئۆزىدە مۇشۇنداق، شۇ دەرىجىگە بېرىپ ئاشتاقچۇ يەتكەن. يەتكەن بولغاندىكىن، ئاندىن كېيىن شۇ چاغدا بۇنى ھەممىدە مەن قىلىمەن، مېنىڭ ئاۋازىم ئوبدان، ئوبدان قىلىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە چىرايلىق ئوقۇيمەن، تەبىئىي ئوقۇيمەن دېگەندىن كېيىن ئەمدى بۇنىڭغا قارىتا قانداق قىلىمىز ھەممىمىز دېسە، بۇنىڭدىكى كۆڭلىنى ئوبدان قىلىشنى ئوتتۇرا نېمە قىلىمىز؟ چەك تاشلايمىز. چەك تاشلىغان ۋاقتىمىزدا كىمنىڭكى چېكى شۇ چىققان بولسا، ياكى 5-10 مۇئەززىن باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەش ۋاققا بەش مۇئەززىننى، مانا، 10 چىققان بولسا، 2 كۈندە بىر دېگەنلىدەك مۇشۇنداق چەكنى تاشلاپ، مۇشۇنداق قىلىپ، ئۇنىڭ كۆڭلىنى نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ئۇنى رازىچۇ قىلىمىز. بۇ، مانا، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مۇشۇنداق مۇكاپات، ساۋاب جىق بولىدىغان ئىشقا، يەنى سەلەپلەرنىڭكى ئۆزىچۇ شۇنداق بولىدۇ. ئەسلى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى بۇنى ئۇققاندىكى مۇئەززىن بولۇشقا مۇشۇنداق چۇ تاشلىنىش كېرەك. يەنى داۋاملىق مەن قىلىمەن دەپ مۇشۇنداق قىلىش كېرەك. لېكىن ھازىر ئەمدى بۇ ئىش شۇ ئۇنداق بولمىدى ئەمدى. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى، بۇ ئىسلام دىن بۇ ھازىر ئەمدى مەسچىت بىلەن مۇشۇنىڭكى ئورنىدا باشقىلارنىڭ قولىدا ئۆتۈپ كەتكەندىن كېيىن، مۇشۇ ئەھكام ۋە ھاكازا نەرسە كېرەكنىڭ ئۆزى. ۋە زىكىر قىلىنىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن بىر قانچە قوملار ئىختىلاپ قىلىشىپ قالدى بۇلار ئەزان ئوقۇشتا. مەن ئوقۇيمەن، سەن ئوقۇسا، ياق، مەن ئوقۇيمەن دەپ، ئۇ ئوقۇسا، مەن ئوقۇيمەن دەپ ئىختىلاپلىشىپ قالدى. شۇنىڭ بىلەن چەك تاشلىدى ئۇلارنىڭكى ئوتتۇرىسىغا سەئد ئىبنى ئەبى ۋەققاس، سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغ ئۆزى نېمە قىلغان؟ چەكچۇ نېمە قىلغانتى؟ تاشلىغانتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىستىھام دېگەن نېمە؟ ئىستىھام دېگەن چەك تاشلاش، يەنى ئىقتىرا، ئىقرا، ئىقتىرا دەيدۇ، قۇرئى تاشلاش. قۇرئى دېگەن گەپ، يەنى ھەممىمىز بىلىمىز، چەك تاشلىدى، يەنى بىر نەرسە قىلىدۇ، كىمنىڭ نېمە بولسا چىقىدۇ دەپ ھەممە ئادەم نېمە قىلىدىغان ئىش. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئىستىھام. شۇ دەيدۇ ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇ نەرسە، بىر نەرسە قويمىز، شۇنىڭكى ئاشۇ كىم چىققان بولسا شۇ ئادەم بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى سەئد ئىبنى ئەبى ۋەققاس، سەئد ئىبنى، بۇ يەردە ئەمدى سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ قادىسىيە ئۇرۇش بولغان ۋاقتىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەۋرىنىڭ ئۆزىدە، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە قوماندان بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قادىسىيە ئۇرۇشى دېگەن ئەمدى شۇ ھېلىقى ئىراقتىكى، ئىران بىلەن ئىراقنىڭ نېمىسى ئارىدىكى چوڭ ھەل قىلغۇچ بىر ئۇرۇش بولغان. مۇشۇ نېمە، پارس ئىمپېراتورلۇقىنىڭ ئارىلىقىدا. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مۇئەززىن شۇ ئۇرۇشتا ۋاپات بولۇپ كېتىدىكەن. ۋاپات، شېھىت بولۇپ كېتىدىكەن. شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا مۇئەززىن بولىدىغان ئادەمنىڭ ئۆزى ئىختىلاپ قىلىشىپ، مەن بولىمەن دېسە، مەن بولىمەن دەپ، مەن بولىمەن دېسە، مەن بولىمەن دەپ. مانا بۇلار بۇ ياخشى ئىشتا مۇشۇنداق بىر-بىرسى مۇشۇنداق بەسلىشىپ قالغانلىقى ئۈچۈن، شۇڭا شۇ چاغنىڭ ئۆزىدىكى دۇنيادىكى ئەڭ سۇپەر كۈچ دەپ ئاتالغان ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۆزىدىن شۇ قوشۇنلارنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىۋاتقان، ئۇنى مەغلۇپچۇ قىلىۋاتقان. يا بىلەن يەكسان قىلىپ، مانا ئۇلارنىڭكى ئىمپېراتورلۇقىنى ھەممىنى يىقىتىپ، مانا ئاشۇ پۇقرالىرىنىڭ ھەممىسى مۇسۇلمان ھالەتكە ئەكىۋاتقان. بۇ نېمە كېرەك؟ ئىمان بىلەن ئىرادە كېرەك، جاسارەت كېرەك. مانا بۇ ئەڭ مۇھىمىچۇ مۇشۇ ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلىپ قالغان، چەكچۇ تاشلىپ قالغان، ئىختىلاپ قىلىشىپ قالغاندىن كېيىن، ئاندىن سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنداق بولسا بۇنىڭغا سىلەر نېمە قىلىڭ، چەك تاشلاڭلار. چەك تاشلايمەن، شۇنىڭ كىم چىقسا شۇ بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئەزان ئوقۇش دېگەندەك ئىشلاردا مۇشۇنداق ئىختىلاپ قىلىشىپ قالغان بولسا، چەك تاشلاش نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىۋاتقان ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا، سۈمەييىدىن. ئەبۇ بەكرىنىڭكى مەۋلاسى بولغان سۈمەييىدىن. بۇ ئادەم بولسا ئەبى سالىھتىن، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەگەر پەرزەن بىلگەن بولسا ئىدى ئادەملەر، ئانداق بىر نېمەسىدىكى نىدادا ئىدى. يەنى ئەزان ئوقۇشتىكى ساۋابنى بىلگەن بولسا ئىدى. ۋە بىرىنچى سەپتە، مانا مەسچىتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە ئىمامنىڭ ئارقىسىدىكى بىرىنچى سەپتە تۇرسا قانداق ساۋاب بولىدۇ، ئۇنى بىلگەن بولسا ئىدى. ھازىر ما دۇنيادا بىلەلمەيدۇ. چۈنكى بۇنىڭكى بىلىشتىكى نەتىجىسى قانداق ئىكەنلىكى ئا دۇنيادا چىقىدۇ. مانا مۇشۇ دۇنيادا بىلگەن بولسا ئىدى. مانا ئاندىكى تاپالمايتتىلار ئۇلار. مەگەر شۇكى چەك تاشلىغايلار ئۇلار. مانا بۇ ئىشقا، يەنى ئەزان ئوقۇش ۋە بىرىنچى سەپتە تۇرىمەن دېيىشقا، مۇشۇ دېيىش چەك تاشلاش ئارقىلىق ئاندىكى تاپىدىغان مۇشۇنداق ئىش بولغان بولسا ئىدى، ھەر ئاينا جەزمەن نېمە قىلدى بۇلار؟ چەكچۇ تاشلايتتى. مانا بۇلار ئەزان ئوقۇش ۋە مەسچىتكە كىرگەن ۋاقتىدا بىرىنچى سەپتە تۇرۇشتىكى مۇكاپاتى، ساۋابىنى بىلمەي، قانداق قىلىۋاتىدۇ بۇلار؟ بۇ قولدىنچۇ بېرىپ قويۇۋاتىدۇ. بۇنىڭغا بېرىدىغان ئاللا تائالانىڭ مۇكاپاتى ۋە ساۋابىنى بىلگەن بولسا ئىدى، بىر-بىرسىگە تالىشىپ، زادى تالاشقاندىن كېيىن بۇنى ھەل قىلىش ئىمكان بولماي، ئاندىن كېيىن چەك تاشلاپ، ئاندىن كېيىن بۇ ئىشنىچۇ، ئاندىن بىرىنچى سەپ، ئاندىن كېيىن ئەزان ئوقۇيمەن دەيدىغان ئىش بولاتتى. بۇ چاغدا بۇ ئىشنىچۇ قىلاتتى. بۇنىڭ مۇكاپاتى نېمە؟ پەۋقۇلئاددىچۇ يۇقىرى دەيدۇ. ۋە ئەگەر بىلگەن بولسا ئىدى، مانا بۇ ئىنسانلار ئانداق بىر ساۋاب، ئەجىر ئەزىمنى تەھجىردە، يەنى بالدۇر نامازغىچۇ بېرىشتا، يەنى بىرىنچى قېتىم نامازدىن ۋاقىت كىرگەن ھامانلا ئوقۇشتىكى بولغان ساۋابنى ئۇ ئادەملەر بىلگەن بولسا ئىدى، ھەر ئاينا سەبقەت قىلدىلار ئۇلار، مانا ئالدىرايتتىلار ئۇلار، شۇ بىرىنچى سەپكە نېمە قىلدى؟ مانا تەھجىرگىچۇ ئالدىرايتتى. يەنى ھەر نامازدىكى ۋاقتى كىرگەن ھامانلا دەرھال ھەر قانداق ئىشنى قويۇپ، بۇنىڭغا نېمە قىلدى؟ ئالدىرايتتى. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ۋاقىت ناماز كىرگەن ۋاقتى ئۆزىدە بۇنى غاپىللىق قىلىپ، بۇنىڭغا ئەھمىيەت بەرمىگەننىڭ ئۆزى، يەنى بىرىنچى قېتىم ئاللانىڭ بۇيرۇقىنى دەرھال ئىجرا قىلىشتىن ئىبارەت بولغان بۇنى بىلمىگەنلىكى ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ؟ سۇس قاراۋاتىدۇ. ھەتتا نېمە قىلىۋاتىدۇ؟ ۋاقىتنى ئۆتكۈزۈۋاتىدۇ ئەمدى. ۋە ئەگەر پەرزەن بىلگەن بولسا ئىدى بۇلار، ئانداق بىر نېمەسىدىكى خۇپتەن نامىزىدا ۋە بامدات نامىزىدىكى بولغان ساۋابنى بىلگەن بولسا ئىدى، جەزمەن كەلدىلەر ئۇلار بۇ خۇپتەن ناماز ۋە بامدات نامىزىغا جەزمەن كەلدى ۋە ئەگەر چەندىكى ئۇلار نېمە بولسىمۇ، مانا ئۆمىلەپ بولسىمۇ. مانا مۇشتاقچۇ كېلىتى بۇلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ نېمە قىلدى دېدى. ئەمدى خۇپتەن ناماز بىلەن بامدات نامازىغا بولغان بۇ نامازنى بۇ يەردە دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما نېمىدە ئاساسەن مۇناپىقلارغا قارىتىلغان گەپ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بامدات نامىزىغا چىقىش بىلەن خۇپتەن نامىزىغا جامائەتكە چىقىشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر كىمگە كېلىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇناپىقلارغا كېلىدۇ دېگەن. مۇناپىق بولغان ئادەم بامدات نامىزىنىڭ جامائەتى، شۇنىڭدەك خۇپتەن نامىزىنىڭ جامائىتىگە نېمە قىلمايدۇ؟ چىقمايدۇ، ئېغىر كېلىپ دېگەنتى. مانا، بەلكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپتىن مۇشۇنى ئىرادە قىلغان بولۇشى مۇمكىن. شۇ مۇناپىقلار، مانا، بامدات نامىزىغا، خۇپتەن نامىزىغا چىقمىغانلىقىنىڭ ئۆزى، ئۇ يەرگە كەلگەن ساۋاب مۇكاپاتنىڭكى بىلىنمىگەنلىك ساۋابىدىن بولىدۇ. شۇ جىق بۇ مەھرۇمدىنچۇ، بۇ ئىشلاردىن مەھرۇمچۇ قېلىۋاتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى دېمەك، ما بابتىكى بولغان مۇناسىپ، يەنى ئەزان ئوقۇشتىكى بولغان مۇشۇ پەزىلەت ئەھۋاللارنى ئىنسانلارنىڭ بىلمىگەنلىكتىن، مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ؟ مۇئەززىن بولىمەن دەپ ئۇنداقچۇ قىلمايۋاتىدۇ. ئەگەر بىلگەن بولسا چەك تاشلايدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق مۇئەززىن بولىمەن دەپ مۇشۇنداق تالىشىپ ھەممە ئادەم مۇشۇنداق قىلغان بولسا، چۈنكى ئىسلام دىنىمىزدا ھەر ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئىسلام دىنىمىزدا قانداق بىر يەردە بىر ئادەم بىر ھوقۇق، بىر ئىشقا، ۋەزىپىگە تەيىن قىلغان بولسا، قالغان ئىسلامىي ئەزالارنىڭ ھەممىسى، پۇقرانىڭ ھەممىسى بۇنىڭ ھەقلىق، ئۇنىڭ ھەققى بار بولىدىغان. سەن بولىسەن، سەن بولمايسەن دېگەن ئىش يوق. ئۇنىڭغا سالاھىيىتى بولسا، مانا شۇ شارائىت ئاشۇنىڭغا چۈشكەن بولسا، سەۋەب ۋە ئۇنىڭغا مۇسەببەبات ھەممىسى تېپىلغان بولسا، ئۇ چاغ ھەققى. ئۇنداق بولغاندىن كېيىن ھەممە ئادەم مۇشۇنى قىلىمەن دېسە نېمە قىلىدۇ؟ چەك تاشلايمىز. ئۇ ئىش بىر، ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا كىمنىڭ چىققان بولسا شۇنى قىلىمىز. بۇ ئەمدى. مۇشۇنداق چەك تاشلاشتىن ئىبارەت بولغان، يەنى ھازىر مانا مۇشۇنداق چەك تاشلاش دېگەندەك مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى ئەسلى ئىسلام دىنىمىزدا شۇ بار ئەمدى. بابۇل كالامى فىل ئەزانى. بۇ گەپ قىلىشنىڭكى بابىدۇر ئەزاندا. يەنى ئەزاندا گەپ قىلىش، ئەزان ئوقۇغان ۋاقىتتا، يەنى ئەزان ئوقۇغان جەرياندا دېگەن گەپ. يەنى ئەزان ئوقۇغان جەريانىدا، يەنى ئەزان ئوقۇپ، ئاللاھۇ ئەكبەر دەپ يەنە بىر گەپ قىلىپ، مۇنداق گەپ قىلىپ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق گەپ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئىمام بۇخارىي بۇ يەردە مۇبھەم قىلدى. بەزى ئۆلىمالار بولمايدۇ. بەزى ئۆلىمالار نېمە دەيدۇ؟ مانا زۆرۈر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەزان ئوقۇۋېتىپ، يا ھەييە ئەلەسسالا، يا پەلا دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن مۇھىم بىر ئىش بولۇپ قاپتۇ. مۇھىم بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئارىلىقتا گەپ قىلسا نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر ياق، بولمايدۇ گەپ قىلىشقا دەيدۇ. مەسىلەن، ھەنىپىي مەزھەپنىڭكى نېمىسىدەك. ئەمدى بەزىلەر دەيدۇ، ھە، نورمال ئىش. ئاندا ئۇنى ئەزان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بىر ئىش چىقىپ قالسا، گەپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن يەرنى باشلاپ ئوقۇيۋەرسە بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ ئەمدى. ۋە گەپ قىلدى سۇلايمان بىن سۇرەت دېگەن ساھابە ئۆزىنىڭكى ئەزىنىدە نېمە قىلغانتى؟ گەپ قىلغانتى. دەيدۇ ئەمدى. ئەمدى سۇلايمان سەرت، سۇلايمان ئىبنى سۇرەت دېگەن ئادەمكەن. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى، مۇشۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى، ئەسلى بۇ ئادەممۇ ھېلىقى ئۇرۇشقا بارغان ئادەمكەن. ئەسلى بۇ ئۇرۇش بېرىپ، شۇ ئۇرۇش جەريانىدا بۇ ئادەمنىڭ ئۆزى مۇئەززىن بوپتىكەن. مۇئەززىن بولغان ۋاقتى ئۆزىدە، مانا شۇ ۋاقىتتا بىر ئىش بولۇپ قاپتىكەن. بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم گەپ قىپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ھەممىسى بار. ساھابىنىڭ ھەممىسى بولغان، ۋوي، بولمىدى دەپ دېمەپچۇ، دېمەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە گەپ قىلسىچۇ نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. ۋە دېدى ئىمام ھەسەن بەسرى رەھمەتۇللاھى ئەلەيھ، يوق ھېچقانداق چاتاق، شۇكى كۈلگەي، ئۇ ئادەم، ۋاھالۇكى ئۇ ئادەم نېمە قىلىۋاتىدۇ؟ ئەزان ئوقۇۋاتىدۇ يا تەكبىر ئوقۇۋاتىدۇ. مانا ئەزان ياكى تەكبىر ئوقۇۋاتقان ۋاقتى ئۆزىدە كۈلسە ھېچقانداق چاتاقچۇ بولمايدۇ، دەپ مانا ئىمام ھەسەن مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن مانا ئەزان ئوقۇغان ۋە تەكبىر ئوقۇغاندىكى جەريانىدا، مانا ئوتتۇرىلىرىدا بۇ ئادەمنىڭ ئۆزى كۈلۈش، مانا ھېچقانداق چاتاق بولمايدۇ دەپ ئىمام ھەسەن بەسرىدەك ئادەمنىڭ ئۆزى مۇشتاق دېگەن يەرنىڭ ئۆزىدە گەپ قىلسا ئۇ چاغ نېمە بولىدىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدىكەن. دەيدۇ. ئەمدى بۇ، بولۇپمۇ مانا بۇ ھېلىقى كۈلۈپ مۇنداق قىلىشتىكى ئۆزى دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. ئەمما ھەسەن بەسرى مۇشتاقمۇ دەپتۇ. ئەمدى قالغان ئۆلىمالارنىڭ دېگەن گېپى. چۈنكى بىر نەرسە قىلىۋېتىپ ئۇ ئادەم كۈلۈشنىكى ئۆزى، يەنى ئۇ ئادەمنىكى ئۇ نەرسىگە ئەھمىيەت بەرمىگەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇ دېگەندەك نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. ياكى زاڭلىق قىلىش ۋە ھاكازا دېگەندەك بىلدۈرۈپ قالىش شەكلى جەھەتتە. ئۇنىڭ ئۈچۈن مۇئەززىن ھەر قانداق ۋاقىتتا تەكبىر ياكى ئەزان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇنداق بىر ئىشنى قىلماسلىقى كېرەك. چۈنكى بۇ مۇئەززىننىڭكى ئەزىنى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ شەخسىي نەرسە ئەمەس ئۇ ئادەمنىڭ. پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى نېمىسى ئۇ؟ شوئارى. دىنىمىزنىڭ شوئارى ھەم ۋىجدانى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئەزان ئوقۇپ، بۇنداق كۈلۈپ ئەزان ئوقۇسا، ھەممە ئادەم ئاچچىقى كەلمەمدۇ؟ بۇ دېگەندەك نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما ھەسەن بەسرى رەھمەتۇللا مۇشۇنداق دېسىمۇ، لېكىن قايسى مەسىلىگە قاراپ دېدى ئەمدى؟ مەسىلەن، ئەزان ئوقۇۋاتقان بىر ئىشنى كۆرۈپ، مۇئەززىن ئۆزى كۈلۈپ كېتىپتۇ. مەن كۆرىدىغان بىر ئىش بوپتۇ، يەنى ئۆزىنىڭكى، ئۇنى تۇتۇۋالاي دېسە نېمىسى يوق، ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئىمكانى يوق. بەزى بىر ئىشلار بولسا، ئادەم ئىختىيارسىز كۈلۈپ كېتىدىغان بىر ئىش بار. ئۇنى ھېچ تۇتۇۋالالمايدۇ. بۇنداق بولسا مەيلى، ئۇ چاغ زۆرۈر بولۇپ قالدى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلدى بىزگە ھەمماد، ھەمماد بولسا ئەييۇبتىن ۋە ئابدۇلھەمىدتىنكى، ساھىبى زەيادى. زەيادىنىڭكى نېمىسى ئىدى ئۇ؟ ئىگىسى بولغان ئابدۇلھەمىدتىن نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ. يەنە ئاسىمىل ئەھۋەلدىن رىۋايەت قىلىدۇ. بۇلار ئابدۇللا ئىبن ھارىستىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئابدۇللا، خۇتبە ئوقۇدى بىزگە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەۋمۇ رەدىغ كۈنى. ھاۋا بەك تۇتۇق كۈنى. ئەمدى رەدىغ دېگەن بۇ نېمە ئىكەن دېسە، رەدىغ دېگەن غەيمىر دەيدۇ، ئەنە. رەدىغ، زەغم، ئەمدى رەدىغ دەيدۇ. رەدىغ دېگەن يەنە سوغۇق ناھايىتى بەك بولۇپ كېتىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ھاۋا قارداپ كەتكەن بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۇنى؟ رەدىغ كۈنى دەيدۇ. يەنى قاپقارا ناھايىتى يامغۇر كۈنى دەيدۇ ئەمدى. مەن قار ياغىمەن دەپ مۇشۇنداق قان كۈندىكى ئۆزىدە، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا خۇتبە ئوقۇدى. يەنى جۈمە كۈنى ئىكەن. جۈمەدە خۇتبە ئوقۇپتۇ. جۈمەدە خۇتبە ئوقۇپ، ئول ۋاقىتتاكى يېتىۋىدى مۇئەززىن، ھەييە ئەلەسسالا دېگەن يەرگە كېپتۇ ئەمدى. ھەييە ئەلەسسالا دېگەن ۋاقتىدىكى ئۆزىدە بۇيرۇدى ئىبن ئابباس، ئۇ مۇئەززىننىڭكى شۇكى توۋلىغاي، ئەسسالات پىر رىھال دەپ توۋلاشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى دەيدۇ. ئەمدى ھازىر بىزدىكى ئوقۇلۇۋاتقان ئەزان جۈمە كۈنىدىكى ئۆزىدە، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋردە بارلىققا كەلگەن. بولمىسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى ئەزاننىڭ ئۆزى بىر. ئۇ قاۋۇ ئىمام خۇتبە چىقىشنىڭكى ئالدىدا ئوقۇلىدىغان ئەزان. بۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىنكى مانا ئۇ خۇتبە ئوقۇشتىن بۇرۇن ئوقۇلغان ئەزاننىڭ ئۆزى كېيىن پەيدا بولغان نېمە ئۇ؟ ئەزان. نېمىشقا دېسە، ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ تۆۋەندە كېلىشى مۇمكىن. بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئۆزى نېمە بولغان؟ بەك ئىشلارغا مەشغۇلات بولۇپ كېتىپ، ئۇ ئەزان ئوقۇدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى خۇتبە ئوقۇيدۇ دېگەن گەپ. خۇتبە ئوقۇغاندا ئەزان ئوقۇغاندا ئادەم تەرتالماي يۈگۈرۈپ كەلگەن ۋاقىتتا خۇتبىچۇ ئېرىشەلمەيدۇ. چۈنكى جۈمە كۈنىدىكى خۇتبىنىڭ ئۆزى ئاڭلاش ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ۋاجىپنى تەرك ئەتكەن بولىدۇ. مانا بۇنداق بىر ئىشنى بولمىسۇن دەپ شۇ ۋاقىتتا مەسلىھەتلىشىپ، ئىككىنچى ئەزان دەپ ئاتىلىدۇ ياكى ھازىرقى تەرتىپ بويىچە بىرىنچى ئەزاننى يولغا قويغان. ئەمدى بۇ يەردە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا خۇتبە ئوقۇۋېتىپتۇ. خۇتبە ئوقۇغاندىن كېيىن ئاندىكى ئەزانچۇ ئوقۇپتۇ. ياكى بولمايدۇ، خۇتبە ئوقۇپتۇ ياكى خۇتبە ئوقۇغاندىن كېيىن يا تەكبىر ئوقۇماقچى ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە يا ئەزان ئوقۇپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە نېمە دەپتۇ؟ مانا، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ مۇھەممەد رەسۇلۇللاھ دېگەن ۋاقتىدا ھەييە ئەلەسسالا دەيدۇ يا، ناماز قىلىڭلار دېگەن ۋاقتىدا نېمە دەپتۇ؟ ھەييە ئەلەسسالا، يەنى ئەسسالات پىر رىھال. نامازنى ئوقۇڭلار ئۆيۈڭلاردا، ئۆيۈڭدە ئوقۇڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. يەنى دېمەك، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەزان تۈگىمەي تۇرۇپ، ئۇنىڭكى ئوتتۇرىدا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا مۇشۇ گەپنى شۇ دېدى. دېگەندىكىن مۇشۇنداق بىر ئېھتىياج بولۇپ قالغان بولسا، ئەزاننىڭكى ئۆزى تۈگىمەي تۇرۇپ، ئوتتۇرىدا مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ مەن ئەسسالات رىھال دەپ تۈگەتمەي تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ گەپنى دېسە نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن قارىدى قەۋم، ئۇلارنىڭ بەزى قارىدى. بۇ نېمە دېگەن گەپ بۇ، بۇ ئەزاننى مۇنداق قىلمايلى، مۇشۇنداق دەۋاتىدۇ يا، دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباس، پەئەلە ھازا مەن ھۇۋە خەيرۇن مىنھۇ. قىلدى بۇ ئىشنى، ئاندا بىر كىشى، بۇ كىشى ياخشىدۇر ئۇنىڭدىن. مانا، بۇنىڭدىن ياخشى بولغان كىشى كىم؟ مەن دېمەكچى. مېنىڭدىن ياخشى بولغان بىر كىشى بار، ئۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە جەزمەن بۇ جۈمەنى ئوقۇش نېمە؟ ئەزىمەت. نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم بولغان ئىشنىڭكى قاتارىدىن. دەپ، مانا ئىبن ئابباس مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق ئەزان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق تۈگىمەي تۇرۇپ، ئوتتۇرىدا مۇشۇنداق ئىش بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق گەپ قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دېمەكچى ئەمدى. يەنى جامائەتنىڭ ئىشى مۇھىم بىر ئىش ئەمدى. بۇ چاغدا دۇرۇس. ئەمدى بۇ يەردە جەزمەن بۇ جۈمە، ئىنناھا دېگەن. بۇ ئەزىمەتتۇر دەيدۇ. يەنى جۈمەنى ئوقۇشنىڭ ئۆزى بەزى ئۆلىمالار پەرز. يەنى بەزەنلەر بۇ ئەسلىدە بىزنىڭكى چۈشەنچىمىزدە ئەسلى پەرز بولغان نەرسە پېشىن. پېشىننىڭكى ئورنىغا مانا جۈمەنىچۇ ئوقۇيمىز. جۈمە پېشىننىڭ ئورنىدا نېمە بولىدۇ؟ نائىب بولىدۇ دەيمىز. شۇڭا ئۇ كۈننىڭ ئۆزىدە بىر ئادەم پېشىن نېمە، جۈمەگە ئۈلگۈرەلمىگەن بولسا پېشىن ئوقۇيدۇ. بەزى ئۆلىمالار ياق، ئۇ كۈننىڭ ئۆزىدە ئەسلى پەرز بولغان ناماز جۈمە. جۈمە بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە پېشىن ئۇنىڭكى نېمىسى بولمايدۇ، خەلىپىسى بولمايدۇ. ئۇنداق ئوقۇيالمىغان بولسا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ تۆت رەكەت ئەمەس، ئىككى رەكەتتىن كېيىنچۇ ئوقۇيدۇ دەپ مۇنداقچۇ قارايدىغان ئادەملەرچۇ بار. بۇنىڭغا قارىتا شۇ بەزى ئالىملار، شۇ ئىبن ئابباسنىڭكى ئەزىمەت دېگەن گەپ، يەنى مۇھىم، قىلمىسا بولمايدىغان ناھايىتى مۇھىم بىر ئىش دېگەن گەپ بولدى، پەرز دېگەن گەپ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قاراپ، شۇڭا ئۆلىمانىڭ مۇشۇنداق بىر پىكرىچۇ بولغان. ئىنشائاللا، مانا بۇ مەزمۇندا كىتابۇل جۇمئە دېگەن بابتا نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. بابۇ ئەزانىل ئەما ئىزا كانە لەھۇ مەن يۇخبىرۇھۇ. بۇ قارىغۇ ئادەمنىڭكى ئەزان ئوقۇشنىڭكى بابىدۇر. قاچانكى بولسا شۇ قارىغۇ ئادەمگە ئانداق بىر كىشىگە خەۋەر بېرىدۇ، شۇ كىشى شۇ قارىغۇ ئادەمگە ۋاقىتنىڭ كىرگەنلىكىنى. ۋاقتى كىرگەنلىكىنى خەۋەر بەرگەن ۋاقتىدا مۇئەززىن، قارىغۇ ئادەم، كۆزى كۆرمەيدىغان ئادەم، مۇئەززىن بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. بۇ ئىشنىڭ ئۆزىدىمۇ ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭ نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. يەنى مەكرۇھ دەيدۇ، بولمايدۇ ئەمەس، يەنى ئوبدان بولمايدۇ، ساۋاب كەم بولۇپ قالىدۇ. چۈنكى بۇ ئەزاننىڭكى ئۆزىنى كۆزى بىلەن كۆرۈپ بەكىتىلگەن نەرسىگە ئاساسلىنىدۇ. ئۇ نېمە قارايدۇ؟ كۈننىڭكى چىقىش، چۈشۈش، ئولتۇرۇشتىن ئىبارەت بولغان ۋە يۇلتۇزغىچۇ قاراپچۇ قىلغان گەپ. بۇنىڭ كۆز لازىم. كۆز لازىم بولغاندىكىن بۇ ئادەم، قارىغۇ ئادەم، بۇ كۆزى كۆرمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەزاننى بۇ ۋاقتى كىرگەنلىكىدە ئوقۇلغان نەرسە. نامازنىڭ ۋاقتى كىردى، ناماز كېلىڭلار دەپ. ئۇندىن كېيىن بۇ ئادەم بۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاقىتتىن بۇرۇن ياكى ۋاقىتتىن كېيىن ئوقۇپ قالىدۇ. ئۇ چاغدا ناماز نېمە بولىدىغان گەپ، پاسىت بولىدىغان گەپ. ناماز دۇرۇس بولمايدۇ. مانا بۇ ئېتىباردا بۇنداق بىر كىشىنىڭكى، مانا ئەزان ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمما بۇ ئەزاننىڭكى ئۆزى، بۇ قارىغۇ ئادەمگە، مەسىلەن، دەپ بەرگەن بىر ئادەم باركەن. ۋاي، تاڭ ئېتىپ كەتتى، ۋاي، ئەمدى ئەزان ئوقۇڭ، يا پېشىن بولدى، قايرىلدى، يا كۈن ئولتۇردى دەپ. مانا مۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بولمىسا نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ كىشى بولسا مالىكتىن، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىم ئىبن ئابدۇللادىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن بىلال ئەزان ئوقۇيدۇ كېچىدە. يەنى كېچىدە دېگەن گەپ، تاڭ ئاتمىغان ۋاقىتتا ئۆزىدە ئەزانچۇ ئوقۇيدۇ. ئاندىن ئۇنىڭدىن يەڭلار ۋە ئىچىڭلار. ئەگەر روزا تۇتماقچى بولساڭلار ياكى روزا تۇتۇپ قالغان بولسا، مانا ئەزان ئوقۇغان ۋاقتىدا يەۋەرسەڭ بولىدۇ، ئىچىۋەرسەڭ بولىدۇ، چۈنكى تاڭ ئاتمىدى. ھەتتاكى مانا توۋلىغاي ئىبنى ئۇممۇ مەكتۇم. ئابدۇللا ئىبنى، مانا ئەمر ئىبنى ئۇممۇ نېمە؟ مەكتۇم. ياكى ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم. ئىككى خىل ئىسىم باركەن. يەنى بۇنىڭ ئىختىلاپ باركەن. بۇنىڭ ئىسمى كىم دەپ. ئاندىن ئۇنىڭدىن ئىبنى ئۇممۇ مەكتۇم، مانا ئەزان ئوقۇغان قەدەر يېسەڭلار، ئىچسەڭلارچۇ بولىدۇ. دېدى. ئاندىن كېيىن دېدى، بۇ سالىم ئىبن ئابدۇللا، كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە بەردى بۇ ئىبنى ئۇممۇ مەكتۇم بىر كىشى بەردىكى قارىغۇ كىشىچۇ بەردى. يەنى كۆزىچۇ كۆرمەيتتى. ئەزان ئوقۇمايتتى بۇ، ھەتتاكى دېيىلدى ئۇنىڭغا ئەسبەھتە، ئەسبەھتە. يەنى تاڭ ئاتتۇردۇڭ، تاڭ ئېتىپ كەتتى، تاڭ ئاتقانغا كىردىڭ، تاڭ ئاتقانغا كىردىڭ دەپ، مانا مۇشۇنداق دېيىلىتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئەزان ئوقۇيتتى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قارىغۇ ئادەمنىڭكى ئۆزىگە مۇشۇنداق دەپ بېرىدىغان بىر ئادەم بولسا، ئۇ چاغدا ئەزان ئوقۇسا، ئۇ قارىغۇ ئادەمنىڭ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس بولىدىغان ئىشچۇ يوق. يەنى نېمە ئەمەس، دۇرۇس بولدى دېمەيمىز. ئۇ دۇرۇس، ئۇ ئەزان ئوقۇسىچۇ بولىدۇ، دەپ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىچۇ مۇشتاق دەيدۇ. بىز نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشتاقچۇ دەيمىز ئەمدى. مانا ئەمدى ئىبنى ئۇممۇ مەكتۇم. ئىبنى ئۇممۇ مەكتۇم دېگەن بىر نېمىدە ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم دەپتۇ. بەزى ئەمر ئىبنى ئۇممۇ مەكتۇم دەيدىكەن. چۈنكى نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ دېسە، مەكتۇم دېگەن گەپنىڭ ئۆزى مەكتۇمنىڭكى نېمىسى ئۇ، ھېلىقى، مانا مەكتۇمنىڭكى ئاپىسىنىڭ ئوغلى دېگەن گەپ. بۇ ئاپىسىنىڭكى ئوغلى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەمر ئىبنى ئۇممۇ مەكتۇم دېگەن ئادەم مۇشۇنداق قارىغۇ تۇغۇلۇپتىكەن. قارىغۇ تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئىسىم بىلەن قويۇلۇپتىكەن. بۇ ئەسلى مۇھاجىر، مەككىدىن كەلگەن. ئاۋازى بەك چىقىدىغان ئادەمكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى ئەزان ئوقۇشقا تەيىن قىپتىكەن. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچ دانە مۇئەززىنى بار دېگەن رىۋايەت باركەن، ئاساسەن ئىككى. بىرسى بىلال، يەنە بىرسى نېمە؟ ئەمر ئىبنى ئۇممى مەكتۇم. مۇشۇنداقچۇ باركەن. بابۇل ئەزانى بەئدەل فەجرى. بۇ ئەزان ئوقۇشنىڭ بابىدۇر، تاڭ ئاتقاندىن كېيىن. تاڭ ئاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە ئوقۇش كېرەك؟ ئەزانچۇ ئوقۇش كېرەك. ئۇنىڭ ئالدىدا ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇ يەردە دېگىنى، تاڭ ئاتقاندىن كېيىن يەنە بىر قېتىم ئەزان ئوقۇش كېرەك. يەنى بۇ يەردە ئەسلى ئەزاننى ھەر نامازدىكى ۋاقتى كىرگەن ۋاقتى ئۆزىدە ئوقۇش كېرەك. چۈنكى ھازىر نامازنىڭ ۋاقتى كىردى دەپ ئۇقتۇرىدۇ. ئەمدى بۇ ئەزاننىڭكى ئۆزى ۋاقتى كىرىشتىن بۇرۇن، بولۇپمۇ بامدات ۋاقتى ئۆزىدە، مانا باشقا ئوقۇغان بولسا، تاڭ ئېتىشتىن بۇرۇن، تاڭ ئاتقاندىن كېيىن يەنە قايتىدىن ئەزان ئوقۇش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ؟ بۇ كىپايە قىلامدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. بەزىلەر ياق، ئاشۇ ئەزان ۋاقىت كىرىشتىن بۇرۇن ئوقۇغان ئەزان شۇ يېتىدۇ دەيدۇ. بەزىلەر ياق، قايتىدىن ئىئادە قىلىپ، بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئەزاننىڭ ئۆزىنى ئوقۇش كېرەك دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئابدۇللا ئىبن ئۆمەردىن. دېدى ئابدۇللا خەۋەر بەردى ماڭا ھەپسە رازىياللاھۇ تائالا ئەنھا. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى قاچانكى مانا تۇرسا مۇئەززىن. مانا تاڭ ئاتقانلىق جەھەتتىن مۇشۇنداق تۇرغان بولسا ۋە ئاشكارا بولغان بولسا تاڭ، ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى يەڭگىل نامازنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئوقۇيتتى، شۇنىڭ ئالدىدىكى نامازغا تەكبىر ئوقۇلغاي. تەكبىر ئوقۇلۇشنىڭ ئالدىدا مانا مۇشۇنداقچۇ قىلىتتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىئتەكەفە، يەنى مۇئەززىن تۇرسا، تاڭ ئاتقانلىق جەھەتتىن. يەنى ئېتىكاپ دېگەن مۇندا تۇردى دېگەن گەپ، تۇردى دېگەن گەپ، ئۆرە تۇردى دېگەن گەپ، قىيام دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن مۇئەززىن تاڭ ئاتقانلىق جەھەتتىن بۇ ئادەم ئۆرىدىن تۇرۇپ، مەن ئەزان ئوقۇيمەن دەپ ئەزان ئوقۇپ مۇشۇنداق قىلغان بولسا، شۇنىڭ بىلەن تاڭ ئاتقان بولسا دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستە تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزى نېمە ئوقۇيدىكەنمىز؟ ئەزانچۇ ئوقۇيدىكەنمىز. ئۇندىن بۇرۇن ئوقۇشقىچۇ بولمايدىكەن، دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تەكبىر ئېيتىشنىڭكى ئالدىدا ئىككى رەكەت يەڭگىل بامداتلىق سۈننەت ئوقۇيدىكەن. بەزى ئالىملار مۇشۇنىڭغا قارىتا يەڭگىل ئوقۇيدىكەندىن كېيىن ناھايىتى ئىختىلاپ، يەنى نېمە باركەن. بەزىلەرلىرى شۇ ئەلھەمدىنى يا ئوقۇپلا ئاندىن كېيىن ناھايىتى يەڭگىل ئوقۇپ مۇشۇنداق قىلىش كېرەك دەيدۇ، زاھىرىغا قاراپ. يەنە بىر باشقا ھەدىسنىڭكى نېمىسىگە قارىماي، مۇشۇنداق بىر ئىختىلاپ سۆزلەر باركەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇ نۇئەيم، دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان قىلدى شەيبان، شەيبان بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلەمىدىن، ئەبى سەلەمە بولسا ئائىشەمدىن. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى ئىككى يەڭگىل نامازنى، مانا نىدا بىلەن تەكبىرنىڭكى ئارىسىدا نامازنىڭكى بامدات نامىزىدى. مانا بامدات نامىزىدىن نىدا بىلەن ئەزان بىلەن تەكبىرنىڭ ئارىلىقىدا مۇشۇنداق نېمە قىلدى؟ يەڭگىل ئىككى رەكەت نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئەزان بىلەن تەكبىرنىڭكى ئوتتۇرىدا مۇشۇنداق ئوقۇيدىكەن دېمەك، يەنى ئەزان ئوقۇغان ۋاقتىمىزدا بامداتنىڭكى سۈننىتى ئوقۇيتتى. ئەزاننىڭ ئۆزىنى تاڭ ئاتقاندىن كېيىن نېمە قىلدى؟ ئوقۇيتتى. دېگەن نېمە ئۇ گەپ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن تاڭ ئاتقان ۋاقىت ئوقۇشچۇ كېرەك بامدات نېمىسىنى، نامىزىنى دەيدۇ. ئەزىنىنى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك. مالىك بولسا ئابدۇللا ئىبن دىناردىن، بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەردىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن بىلال ئەزان ئوقۇيدۇ كېچىدە. يەنى تاڭ ئاتمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن يەڭلار ۋە ئىچىڭلار، ھەتتاكى توۋلىغاي ئىبنى ئۇممۇ مەكتۇم، مانا ئەزانچۇ توۋلىغاي. دېدى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ قارىغان ۋاقتىمىزدا ئەگەر بىر ئادەم تاڭ ئېتىشتىن بۇرۇن ئاشتا ئەزان ئوقۇپ قالغان بولسا، قانداقكى ئىبنى ئۇممۇ مەكتۇم ئەزان ئوقۇغاندەك، يەنى قايتىدىن ئەزانچۇ ئوقۇشچۇ كېرەك. بۇ چۈنكى ئەزاننىڭكى ئۆزى ۋاقىتنىڭ ھەققى. بۇ ھەر نامازدا ئوقۇلغان ئەزاننىڭكى، شۇ ئەزاننىڭكى ۋاقىتنىڭ ھەققى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن ۋاقىت كىرىشتىن بۇرۇن ئەزان ئوقۇپ بولغان بولسا ھېسابچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا قايتىدىن ئوقۇشچۇ كېرەك دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ ئەمدى. ئەگەر ئوقۇپ قالغان بولسا، تاڭ ئاتماي، مەسىلەن، ۋاقتى بۇرۇن ئۇنى قايتىچۇ ئوقۇش كېرەك. بابۇل ئەزانى قەبلەل پەجرى. بۇ ئەزان ئوقۇشنىڭ بابىدۇر، تاڭ ئېتىشتىن بۇرۇن دەيدۇ ئەمدى. ئەمدى مانىڭدا تاڭ ئاتقاندىن كېيىن ئەزان ئوقۇيمىز دېدى ئەسلى. ئانىڭدا ئەمدى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزان ئوقۇيمىز دەپ باب قويۇپتۇ ئەمدى. ئەسلى قائىدە بويىچە، تەرتىپ بويىچە ئەسلىدە تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزان ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ دەپ قويۇۋېتىپ، ئاندىن كېيىن مانا تاڭ ئاتقاندىن كېيىن قايتا ئەزان ئوقۇيمىز دەپ مانداق تەرتىپ بەرگەن بولسا ناھايىتى ياخشى تەرتىپلىك بولاتتى. ئەمدى بۇ يەردە ئەمدى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزان ئوقۇسا قانداق بولىدۇ دەپ ئارقىدىن ئاندىن كېيىن تاڭ ئاتقاندىن كېيىن ئەزان ئوقۇش كېرەك دەپ، ئاندىن كېيىن تاڭ ئاتقاندىن بۇرۇن ئەزان ئوقۇپ قالسا قانداق بولىدۇ دەپ بابچۇ قويغان گەپ. يەنى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزان ئوقۇش بولامدۇ؟ بولىدۇ. چۈنكى ئۇ ئۇيقۇ زامانى ھەم ئادەملەرنىڭ ئۆزى تەھەججۇد ۋە ھاكازا ناماز ئوقۇپ يا قوپسۇن دەپ، بۇنداق قىلىۋاتسا نېمە ئۇ دۇرۇس. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە قايتا تاڭ ئاتقان ۋاقىت ئۆزىدە قايتا نېمە ئوقۇيدۇ؟ ئەزانچۇ ئوقۇيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەھمەد ئىبن يۇنۇس. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلغۇچى بىزگە زۇھەير، دېدى زۇھەير، ھەدىس بايان قىلغۇچى سۇلايمان تەيمىي. بۇ ئادەم بولسا ئەبى ئوسماندىن، ئەبى ئوسمان نەھدىدىن. بۇ كىشى بولسا ئابدۇللا مەسئۇدتىن. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر، قەتئىي توسمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ياكى سىلىنىڭ بىرىڭلار ياكى قەتئىي توسمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ياكى سىلىنىڭ ئىچىڭدە سىلىنىڭ بىرىڭنى بىلالنىڭكى ئەزىنى مانا سوھۇر يېيىشتىن، زورلۇق يېتىشتىن قىلىپ قالمىسۇن، توسۇپچۇ قالمىسۇن. ۋوي، ئەزان چىقىپ كەتتى، ئەمدى توختىتىمەن دېگەن ئىشچۇ بولمىسۇن. چۈنكى بۇ بىلال ئەزان ئوقۇيدۇ ياكى نىدا قىلىدۇ كېچىدە. كېچىدە ئەزان ئوقۇيدۇ. نېمە ئۈچۈن؟ لىيەرجىئە قائىمەكۇم. تاشۇكى قايتقاي. مانا ئۇ ئادەم، ئاشۇ كېچە تۇرغان ئادەم ئۆزىنىڭكى قائىمىغا، يەنى ئۆزىنىڭكى ئۆرە تۇرغان، ئۆيدىكى ئادەملەر بار. يەنى ئۆزىنىڭكى ئۆيدە تۇرغان ئادەملەر نېمە قىلىدۇ؟ ئۇ ئۆيدە بالا-ۋاقىلىرى، ئاياللىرى ئۇ يەردە قېلىپ، ئۇ ئادەممۇ مانا ناماز ئوقۇيمەن، ئۇ تەھەججۇد ئوقۇيمەن دەيدۇ. ياكى زورلۇقچۇ تەييارلىق قىلىدۇ، روزا تۇتماقچى بولسا. مانا شۇ يەرگە قايتىپ، شۇ يەرگە يېتىۋېلىش ئۈچۈن قانداق قىلىدۇ؟ مانا بىرىنچى ئەزاننىچۇ ئوقۇيدىغان گەپ، شۇ تاڭ ئېتىش ئارىلىقتا بېرىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە، بالا-ۋاقا تەييار ھازىرلىغان تاماقنى يەپ، ئاندىن كېيىن بۇنىچۇ قىلىدۇ. ياكى بولمايدۇ، بۇ يەردە لىيەرجىئە قائىمىكۇم دېگەن گەپ. تاشۇكى قايسى سىلىنىڭكى نېمە قائىم بولغان كىشىلەر. يەنى سىلىنىڭكى مۇشۇ نېمە بولغان، يەنى مۇشۇ تەھەججۇد ناماز ئوقۇيمەن ياكى روزا تۇتىمەن دېگەن زورلۇق يەيدىغان مۇشۇ قائىم بولغان ئادەم، مانا مۇشۇ سورۇننىڭ ئۆزى قايتسۇن ئۈچۈن شۇ بىلال مانا ئەزان تەكبىر نېمىدىن، تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزانچۇ ئوقۇيدۇ. شۇ دەيدۇ. ۋە ئاگاھلاندۇرىدۇ شۇ نېمىنى بىلال، سىلىنىڭكى شۇ بىرىڭلار ئۆزۈڭنىڭ نېمىسىنى ئۇخلاپ قالغان ئادەمنى. مانا ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاڭ ئېتىشتىن بۇرۇن ئۇ ئادەم دەرھال ئۆيگە بېرىپ، ئۇ ئۇخلاپ قالغان تۇغقانلىرى، ئاياللىرى، بالا-ۋاقىلىرى ئويغىتىپ، ۋاي قوپۇڭلار، تەھەججۇد ئوقۇڭلار ياكى زورلۇق قىلىڭلار، تاڭ ئېتىپ كېلىش ئاز قېلىپ قالدى دەپ مۇشۇنداق قىلسۇن ئۈچۈن، شۇڭا بىلال تاڭ ئېتىشتىن بۇرۇن نېمە ئوقۇيدۇ؟ كېچىدە ئەزانچۇ ئوقۇيدۇ. ۋە ئەمەس، مانا شۇكى دەيدۇ، نېمىنى؟ پەجىرنى. ياكى بولمايدۇ، تاڭنى. ئۇنداق دەيدىغانچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى، ما يەردە ئەمدى، يەنى تاڭ ئېتىپ كەتتى ياكى تاڭ يورۇدى ياكى تاڭ ئېتىپ كەتتى دەيدىغان ئىشچۇ ئەمەس. يەنى بۇ يەردە بىلالنىڭ ئەزان ئوقۇغىنى تاڭ ئېتىپ كەتتى ياكى يورۇدى دېگەنلىك سەۋەبتىنچۇ ئەمەس. ئەمەس شۇ مۇئەززىننىڭ، بىلالنىڭ ئەزىنى شۇكى دېگەي، شۇكى دېگەي نېمە؟ پەجىر. يەنى ھازىر تاڭ ئاتتى، تاڭ ئاتتى ياكى تاڭ يورۇدى ياكى تاڭ ئاتتى دېگەنلىكچۇ ئەمەس. سىلىنىڭكى مۇشۇ مەقسىتىڭلىدىن ئاشۇنداق ئۇخلاپ قالغان ياكى زورلۇق يېمەكچى بولغان ئادەم يېتىشىۋالسۇن دەپ، ما يەردىكى ئادەمنىڭ ئۆزى مۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ كېچىدە ئەزانچۇ ئوقۇيدۇ. دېدى. ۋە دېدى، ئىشارەت قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بارماقلىرى ۋە كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بارماقنى ئۈستۈنگە، ئۈستۈنگە مۇنداق كۆتۈرۈپ ۋە پەس ۋە نېمە قىلدى؟ پەس قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەس تەرەپكە. ھەتتاكى دېدى مۇشۇنىڭغا ئوخشاش. يەنى مۇشۇنداق، مانا مۇشۇنداق نېمە قىلسۇن، مانا تاڭ ئاتتى دەپ مۇنداق قىلساڭچۇ بولمايدۇ دەپ ئىشارەت قىلىپ دەپتۇ. ۋە دېدى زۇھەير ئۆزىنىڭكى ئىككى ئىشارەت بارماقلىرى بىلەن ئىككىسىنىڭ بىرى يەنە بىرسىنىڭكى ئۈستىدە. ئاندىن كېيىن سوزدى بۇ بارماقنىڭكى ئۆزىنى، ئۆزى ئوڭ ۋە سولدىن نېمە قىلدى؟ سوزۇپ، ئاندىن كېيىن ما تاڭ مۇنداق يورۇدى دەپ مۇنداق ئىشارەتنى كۆرسىتىپ، مانا ئىككىسى مۇنداق يورۇدى دەپ، مانا مۇنداق قىلغانچۇ ئەمەس. مۇنداق بولغانلىق سەۋەبىدىن بىلالنىڭكى ئەزان ئوقۇغانلىقچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن تاڭ ئاتمىغان ۋاقتىمىزدا ئەزان ئوقۇيدۇ. تاڭ ئاتقاندىن كېيىن يەنە باشقا ھەدىسكە ئاساسەن، نېمە، ئەمر ئىبنى ئۇممى مەكتۇم بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ بۇ كۆز كۆرمەيدىغان ئادەم ئەزانچۇ ئوقۇيدۇ. ئانداق بولغاندىكىن مەن تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزان ئوقۇسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دېگەنچۇ گەپ چىقىدۇ. مانا بۇ شۇ ئەزان ئوقۇشتىن، تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزان ئوقۇش، يەنى ۋاقىت كىرىشتىن بۇرۇن ئەزان ئوقۇغاندىن كېيىن، شۇ بەزى ئالىملارنىڭ ئۆزى جۈمە ئوقۇشنىكى، ئاشۇ ئوقۇشى دۇرۇس. يەنى باشقا ناماز كەلگەن ۋاقىتتا مۇشۇنداق قىلسا نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. بابۇ كەم ياكى بابۇن كەم بەينەل ئەزانى ۋەل ئىقامەتى ۋە مەن يەنتەزىر ئىقامەتە. بۇ بىر بابتۇر. قانچىلىك ۋاقىت بولىدۇ؟ ئەزان بىلەن تەكبىرنىڭكى ئوتتۇرىسىدا قانچىلىك ۋاقىت بولىدۇ؟ ۋە بىر كىشىنىڭكى بابىدۇركى، كۈتىدۇ ئۇ كىشى تەكبىرنى. يەنى مۇئەززىن ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا تەكبىر ئوقۇيمەن دەپ قانچىلىك كۈتۈش كېرەك؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. يەنى ئەزان ئوقۇمىلا ئاخىرىدىن ئوقۇمدۇ تەكبىرنى ياكى ئارىدا ئازراق بىر ۋاقىت بارمۇ؟ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسھاق ئىبن ۋاسىتى. دېدى ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بىزگە خالىد، خالىد بولسا جۇرەيرىدىن. بۇ ئادەم بولسا ئىبن بۇرەيدىن، ئىبن بۇرەيدە ئابدۇللا ئىبن مەقىل مۇزەنىدىن. مۇغەپپەل مۇزەنىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ھەر ئىككى ئەزاننىڭكى ئوتتۇرىسى باردۇر بىر ناماز بار دەپ ئۈچ قاتار مۇشۇنداق دېدى. بۇ نامازنىڭ بولۇشى ئاندا بىر ئادەم ئۈچۈن خالىدى. يەنى ئەزان بىلەن تەكبىر ئوقۇشنىڭكى ئارىلىقىدا مۇئەززىن ئەزان ئوقۇدۇم دەپ ئاخىرى تەكبىر ئوقۇشقا بولمايدۇ. ئۇنىڭكى ئىككىسىنىڭ ئارىلىقىدا بىر نېمە ئوقۇش، ئىككى بىر ناماز ئوقۇش، ئىككى رەكەت ناماز ئوقۇش بىر ۋاقىتچۇ ئۆتۈشچۇ كېرەك. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ ئەمدى. يەنى بۇ ھەدىس بۇنى نېمە قىلىدۇ؟ چىقىرىدۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد بەششار، دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ بىزگە غۇندەر، دېدى غۇندەر. ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە. ئاڭلىدىم مەن ئەمر ئىبنى ئامىر ئەنسارىيدى، بۇ ئادەم ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. بىرتى مۇئەززىن قاچانكى ئەزان ئوقۇسا، تۇرتى ئادەملەر، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان ئادەملەر ئالدىرايتتى تۈركلەرگە. يەنى مەسچىتتىكى شۇنداق مۇئەززىن ئەزان ئوقۇغان ئادەملەر ھەممىسى نېمە قىلدى؟ مەسچىتنىڭ ئىچىدىكى تۈركنىڭ كەينىدە ناماز ئوقۇيمىز دەپ، پەرز ئوقۇپ بولغۇچە ئاشۇنداق نېمە قىلدى؟ ئۇلار ئالدىرايتتى. چۈنكى تۈرككە نېمە قىلدى؟ چۈنكى تۈرك سۈترە بولىدۇ. بۇنى قىلدى. ھەتتاكى چىققاي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇئاۋىنۇلكى ئۇلار شۇنداقچۇ ئىدى. يەنى ئوقۇيتتى ئۇلار ئىككى رەكەت نامازنى، نامازشامنىڭكى ئالدىدىمۇ ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇيتتى. ۋە بولمىغان ئىدى، ئەزان بىلەن تەكبىرنىڭ ئارىلىقىدا ھېچقانداق بىر نەرسە بولمايتتى. يەنى ئاشۇ نامازدىن باشقا ھېچقانداق بىر نەرسىچۇ بولمايتتى. دېدى ئوسمان بىن جەبەلدىن، ئەبۇ داۋۇد شۇبىدىن، لەم يەكۇن بەينەھۇما ئىللا قەلىل. بولمايتتى شۇ ئەزان بىلەن تەكبىرنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر نەرسە، پەقەت ئاز بىر نەرسە بولاتتى. دەپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ ماۋۇ مۇئەللەق بولغان رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنىچۇ دېدى. دېگەندىكىن، شۇڭا ئەزان بىلەن مانا تەكبىرنىڭكى ئوتتۇرىسىدا ئەزاننى ئوقۇپلا تەكبىر ئوقۇشقا بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە، مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىككى رەكەت ناماز ئوقۇش بىر ۋاقىتچۇ ئۆتۈش كېرەك. ئىككى رەكەت ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئۇنىڭ ئىچىدە ئەلھەمدۇ سۈرىچۇ بار، ئالدىرىماي ئوقۇپ. يەنى ئەزان بىلەن تەكبىرنىڭ ئوتتۇرىسى ھېچ بولمىدى دېگەندە 5-10 مىنۇت ئەتراپ ۋاقىتچۇ ئۆتۈش كېرەك. ئەمما نامازشام كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ۋاقىت ناھايىتى قىسقا بولغاندىكىن بەزى ئۆلىمالىرىمىز ئۇنى ئوقۇشقا بولمايدۇ دەيدۇ. ئەمما باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ نەچچە قاتار ئۆتتى. بۇ نامازشام نامىزىنىڭكى ئەزان ئوقۇغاندىن كېيىن ئوقۇپ بولۇش مۇشۇنداق تۈركتە ئوقۇيدۇ، نېمە قىلدى؟ مۇشۇنداق قىلدى، بۇ كېيىن مەنسۇخ بولغان دەيدۇ. مەنسۇخ بولغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە لىمەن شائە دېگىنى شۇ. خالىغان كىشى ئوقۇسۇن، بۇ سۈننەت ۋە ھاكازا بەك مۇھىمچۇ ئەمەس دېگەنچۇ گەپ بولىدۇ. بابۇ مەن ئىنتەزەرەل ئىقامەتە. بۇ بىر كىشىنىڭكى بابىكى كۈتتى ئۇ كىشى تەكبىر ئوقۇشنى. يەنى مۇئەززىن ئەزان ئوقۇپ بولغان ۋاقىت ئۆزىدە تەكبىر ئوقۇشنى ئالدىراپلا ئوقۇماي كۈتۈشچۇ كېرەك. ئىمامنىڭ چىقىشىغا، جامائەتنىڭ كېلىشىگە كىشىلەر بىر ۋاقىت ئۆتكۈزۈپ دېگەنچۇ گەپ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى شۇ تۇرسا مۇئەززىن، مانا، ئەۋۋالقى ئەزاندا بامدات نامىزىدىن. ئەۋۋەلقى ئەزاندا مۇئەززىن ئاشۇنداق شۈت تۇرغان بولسا، تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇندىن كېيىن رۇكۇ قىلدى، ئىككى رەكەت، يەڭگىل بىر رەكەتنى، مانا بامدات نامىزىنىڭكى ئالدىدا. شۇنىڭدىن كېيىنكى، مانا نېمە بولغاي، ئاشكارا بولغاي، مانا تاڭ. مانا تاڭ ئاشكارا بولغاندىن كېيىن مۇشتاق قىلاتتى. مۇشتاقچۇ قىلاتتى. ئاندىن كېيىن ياتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە، ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇئەززىن تەكبىر ئۈچۈنچۇ، تەكبىر ئېيتىش ئۈچۈن كېلەتتى. مۇشتاقچۇ قىلىش كېرەك. يەنى ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن، مەسىلەن، بىرىنچى ئەزان، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر سائىتى يا زولۇق يەيدۇ ياكى يەنە تەھەججۇد ناماز ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، بىرىنچى قېتىم يەنە ئەزان چىققاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەڭگىل بىر ناماز ئوقۇپ، تاڭ ئاتىشتىن كېيىن ئەنە ئۇ چاغدا ئازراق ياتىدىكەن، ئارام ئالىدىكەن. چۈنكى كېچىچە ناماز ئوقۇپ مۇنداق ھارۇدەمدى. ئۇنداق بولغاندا مۇشتاقچۇ قىلىدىكەن. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا ئاساسەن، مانا بۇ مۇئەززىن بولغان ئادەم ئەزان ئوقۇپ دەرھاللا مۇشتاق قىلماي، قانداق قىلىش كېرەك، ئۇنىڭغا ئازراقچۇ كۈتۈپ، مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەككەن. بۇ يەردە ئەمدى بالأولى. بالأولى دەيدۇ. يەنى ئەۋۋەلقى ئەزان دېگەن گەپ، شۇ ئەۋۋەلقى ئەزاندا، يەنى بۇ يەردە قاچانكى شۈت تۇرسا مۇئەززىن ئەۋۋەلقى ئەزاندا. بامدات نامىزىدىن دېگەن گەپ. باب بين كل أذانين صلاة لمن شاء. بۇ بىر بابتۇر. ھەر ئىككى ئەزاننىڭ، بۇ يەردە تەكبىر بىلەن ئەزاننىڭ ئۆزى أذانين دەيدىغان ئاشۇنداق ئىشچۇ بار ئەمدى. يەنى تەكبىر، ئەزان بىلەن تەكبىرنىڭ ئوتتۇرىسىدا بىر ناماز باردۇر، ئانداق بىر كىشى ئۈچۈنكى خالىدى. يەنى ئەزان چىققاندىن كېيىن، ئەگەر ئىمكان بولسا، ۋاقتى بولسا ئوقۇيمەن دەپ قالسا، ئۇ ئادەم نېمە قىلسا بولىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئىككى رەكەت سۈننەت ناماز ئوقۇسىچۇ بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. خالىغان ئادەمگە. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن يەزىد، دېدى ئابدۇللا، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە كەھمەس ئىبنى ھەسەن. بۇ كەھمەس بولسا ئابدۇللا ئىبن بۇرەيدىدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن مۇغەپپەلدىن رىۋايەت قىلدى. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەر ئەزان بىلەن تەكبىرنىڭ ئوتتۇرىسىدا، ھەر ئەزان بىلەن تەكبىرنىڭ ئوتتۇرىسىدا باردۇر بىر ناماز بار. ھەر ئىككى ئەزاننىڭ ئوتتۇرىسىدا بار، يەنە ناماز بار دەپ، ئاشۇنداق دەپ، ئاندىن كېيىن دېدى ئۈچىنچى قېتىم، لمن شاء. خالىغان كىشىگە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ھەر نامازغا ئۇ ئەزان ئوقۇغان ۋاقىت ئۆزىدە مەن تەكبىر ئوقۇشلۇق بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە قانداق قىلساق بولىدىكەن؟ ئىككى رەكەت ناماز ئوقۇساق، ئۇمۇچۇ بىر ياخشى، ئەۋزەل ئەمەللەرنىڭچۇ قاتارىدىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.